اوكي سلام سلام يحوات بمولوهم سباي سبيتي عابن اشتو اسلامي كستاناي بمولوهم سلام كتلو تسفاي قبر قدمين ابت مدبي مقتاو ግን بزاناي ጻውዒት ናይ ቦሎኛ ባገርና ክንጅምሪና ሰላምታ ድሓራይ ክኾነለይ أين حدا نخلخون أين حدا نخلخون دليت فتح حجكم أجكم أين حدا نخلخون نحنا نسوت ولو زلخون بهزمكم تتصوت لكم أين حدا أبزي اللي ربتي تبلو زلقون سبات حليفهم يما بكندقون عبي حزباو مدرخ أبعد تلان كتما بولنيا إرتراوين دليت فتحي أنصارتين حزبنا زلن زلن فردمنا زخون الأولنتنا أبواق عداقا زلت زلن ولتقمل كاو سرعة استفر لي أقباب ترير تقاومون كاب مقوام زحالة متكلاوك ألسن كنكايد سنحنا نكايدا نايزي مغطل تنبار بقدسات إرتراوين دليت فتحي مالت دك أنستيون تنسى سنة بابن فتحن استوسنة تبقصو أبحاقرت الان كتما بولنيا نعلد 10 مسكرام كل تشحن 10 سفح حزباو مدرخ تداليل أبزي حزباو مدرخ زي حدا لوطي بزي حدنت سلازي مت حدنتنا أبقال سنة وحسن الحزباوين توكلتي حلافنت نسكملو بحافشا قم نجر نسنقلو نايزة معدي مالت سمينار كهلو كلته نتي أو تمسسها العلات أب كتما بولنيا بهكذا فوين كجبر الدروب ستور مدلوات وديو شمها ما دي إخ جبروت إنزلوا نايت بقال لنا أي هاسسنان أي كسرنان زعينته الخودان كيا هلو كنتات حزبنا زي وكل أرتفشلاوي عندنا مخانون محبرها ما دي إن إرتراوين دك أنسيهم زي وكل دمني حزبنان مركوس ملكاو سرعة كوينو حزبنا يتنت كم زلون زقلت بعينتن ببزحن سسينا نعلم النرئيلون حزبنا دما لسان زخونالو وعروتاتن والتا زخونلو معوتاتن دقو خمزلو نمسكرلو سفح سلام وسلفي كل يوم سلسته عبيتن فتواتن دليت فتحي إرتراوين سنة أبنياتات ساتفو زتفر لين سفحين لو تحزل سنة أباو سرحات زقرب المدرخون كهلوان نايم 4 نزخلو نتفتات زدما بمن قدتها نتيبي إسياس عبليلا عملا إرترا مخفت عين حزبنا خوينا زلا تلفزيون أسلنا كالو توقسوز وسداون كم حلالف مخانو زيادة مورال زهب مدرخ خون سلازي كلنا إرتراوين دليت فتحو أبزي أنصار هكذا في زقبر سفي حزباو مدرخ تساتفت بمخان حزبنا علنا الكاب مبال لوطن مقلطاف نتعطى أبزوان زي دمنيان هكذا في أب كبير شاقل كم زلو نريئو لنا أب سلطان نمسنح دماء نتحات إرتراوين نبيت ما أسرت خقوارتو ترف مرف درقي أسمرخ أتو نعزبان أمو أزين نارأنا نسمعنا كمي كخلنا سلازي بملو عقمنا نكالو الصو تنفاسين هب كتما بولنيا تمالي دجن هكدف نيرا لومي دجن دليت فتحي هاب قبرنا لومي دجن هكدف زلا ختم اسمراون صباح دجن هزبه هنقبرا قدن أزينا يبولنيا مدرخ بوحدات قدسات تبقسلو بس حد ما كسسني مهنياتو دلاي فتحي أنصار هكدف أبز قبر مقدن مستاف دحر سلازيب واننت نايز مدب ناي كل إرتراو دلاي فتحي سلازي كملا أوروبان كالوت كفالات عالم نساتفو نسسنو نقوسكوسلو حزبنا نمدحان كاب سلمات كاب هجوم عبودنا فتحي حبيرنا نصب
اوكي حجي اب سلام تانا خناتو كمي قنيخن دقنستي يحواتي دق تبعتيو زعبوهم اياتاتي زعبوخن اديتاتي بملؤكم بزي افلالي من اسياتنا كلهم سلامات كمي قنينا نا حدا سومون دخون طراي تعالي نيره قرب مغيشا نيراتن مغيشا هايكونا كمزي ጉባኤ ናይ ሰልፍ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ስለዝነበረ አው ክሳተፍ ስለዝነበረኒ ቅድመና መደባተይ መታወይ ግን ጻውዒት ነቶም ኣብ ጀርመን ዘለና ኣብ ጀርመን ብፍላይ ኣብ ፍራንክፎርትን ከባቢኡን ዘለኹም ዳርጋ ነዊሕ ገራ እዛ ጻውዒት ሰላማዊ ሰልፊ ደገፍና ንካቶሊካዊት ጳጳሳት ኤርትራ ይጅብል ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም እኳ ጥርናፈታትን ሰላማዊ ሰልፍን ይግበር እንተሃለወ እቶም ኣብ ጀርመን ዘለና ብዝያዳ ደገፍትን ወይ ከዓ صقعن ناي وصعات دمصنا كنسمع بتي ابرسي كاثوليكاويت بيتكريستيان ابتر اسي حكمنا يخون ابرسي اتنرسات بمولن ابرسي حزب ኤርትራ بحفشا زفصم زلو غفعي ازيلكا خغلص እኳ انت ዘይተخاله نحنا ግን በብት ንخؤلو كنقالسن تبعنا كنوصن كاز مدرخ ጽዋዓና ለሞ እቶም ኣብ ፍራንክፎርትን ከባቢኡ ንትርከቡ ንዕለት 11 ሰንበትዩ نعلت 11 ساعة 11 يدي جمر علت 11 ساعة 11 كساب ساعة 3 يزوعل بتسلموا سلفي نزك نساتفو بجاخاتكم سنبت يتوعل بستخالنا متن او اتوم نخل كنساتف صاوعيت الله نخلنا كو صاوعيت زدل تزيكونه جن حلافنتنا يو سلازي اب فرانكفورتن كبابيون زلنا سنبت يراخبنا فرانكفورت سلموا سلفلو دغفنا نمسمعيو داون مبال زيكونه بستفعلي من قد غير كامل اختخان من محلافيو قدمنا ابت مدباتي مقتاو ግን ናይ መራሒ ስርዓት ይግደፍ ሳጥናኤል ኢሳያስ ዝበሎ እንድሕር ሰሚዕኹሞ ዳርጋ ክጽሓፍ ቀኒ ነይሩ እንታይ እዩ ዘርኤካ መሲልኩም ናይ ሓደ ከባቢ ዝዛረብዎ እንዲ ዝብል ዘሎ መን እዮም ሓደ ከባቢ ሕጂ እንታይ ይደርኤካ እዚ ቆሎ ጥጥቆ ዘረባታት ኣብዘ የድል ካብ ሓደ መራሒ ክወጽእ ኣይግብኦን ነይሩ እኳ እንተኾነ ኤርትራ ግን መራሒ የብላን እቶም መራሒ ኣለና ኢልኩም 10 ሻዕ ተሸግሩ ወይ ካ ተሸግሩና ዘለኹም መራሒ የብልኩምን እኳ ዳኒ ናይ ደርጊ ቤት ጽሕፈት ኣብ ኣስመራ ይኽፈት ኣሎ እሞ ብፍላይ ምስቲ ስርዓት ጸሚምክን ትኸዳ ዘለኽን በጃኻትኩም ርእስኩም ፍትሕዎ ካብ ህልኽ ወፂኹም ኣብ ነፍስኩም ተመሊስኩም ንስለ ነፍስኩምን ንስለ ድሕነት ሃገርን ድሕነት ህዝብን ጠጠው ክትብሉ ዝመድረኽ ጽዋዓኩም ኣሎ ህልኽ መፍትሕ ይኮነን ናብ ነፍስና ክምለሲ ሕጂ ኣብ ሰሙናት ነጥፈታትና ከመይ ቀንዩ ከመይ ያለና እንድሕሪልና እዚ ዘሎ ኩነታት ብጉቡ እንድሕር ክንመዝኖ ፈቲና ጽቡቕ ኣለና ዝብል ዕግበት ክመጽዩ ጽቡቕነትና ካብ ምንታዩ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ዝተፈላለየ ጥርናፈታት ናይ ህዝቢ ኣሎ ዝተፈላለየ ጥርናፈ ናይ ህዝቢ እዩ ዘሎ ነቲ ጥርናፈ ናይ ህዝቢ ከመይ ጌርና ንሕና ተሓዊስና ኣካልናቱ ኮይና ካብዚ ዘለዎ ናብ ዝሓሸ መንገዲ ንኽኸይድ ኣበርኩተና እንታይ ይመስል ኣብ ካናዳ ዘለኹም ኤርትራውያን ተዓዊትኩም ናይ በሓቂ ደስ ድብል ጽቡቕ ስራሕ ሰሪሕኩም እቲ ጽቡቕ ስራሕ ከኣኒ ክትቋጻጸርዎ ክትክእሉ ኣለኩም ኣብ ኣሜሪካ ዘለኹም ነቲ ዝፈለምኩሞ ተቢዕኹም ክሰርሑልን ክትቋጻጸርዎን ክትክእሉ ኣለኩም ንስለ መሪሕነት መሪጽና ኢልና ዘይኮንና ክንከይድ እቶም ንመርጾም መራሕቲ ክንቋጻጸሮምን ክነስርሖምን ክንክእል ኣለና መራሕቲኦም እሞ እሳቶም ፈጸምቲኦም ኢልና ግን ስቕ ኣይንበል ዝነበረ ኣብ ካናዳ ብጣዕሚ ደስ ድብል ጥርናፈ ብኩሉ ሸነኻቱ በቲ ሓደ ገጽ ክንሪኦ ከለና ኤርትራዊ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ካብ ሞት ጠጠው ኣይበለን ኣሰቃቂ ናይ ሊብያ ተደጋጋሚ ሞት ዝፍጸም ዘሎ ኣብ ሊብያ ህፃናት ዕሸላት ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ዓበይትና ኣሽቱ ብጣዕሚ ዘሕዝነካ ሞ ህዝብና ጽንዓት ይሃበና ከዓ ንኹልና ግን ከምዚ ኢልና ዲና ክንነብር ዘይኮነ ነቲ ጠንቂ ክንፈትሖ ኣለና ጠንቂ ክንፈትሕ እንድሕር ኮይና ከዓ ተወሃሂድና ከምዚ ዘለናዮ ተወሃሂድና ጸላኢና ምንታይ ይነብር ኣሎ እንድሕር ኢልና ኣብ ምፍልላይና እዩ ምፍልላይና ክንኣምነሉ ክንክእል ኣለና ፍልሊ ኣለና ንበል ምክንያቱ ፍልሊ ተዘይሃሊካ ስቂልካ ብሓደ ገመድ ተጎቲትካ ትከይድ ኣይኮንካን ፍልልያትካ ግን እንታይ እዩ ከመይ ጌርካ ንፍልልያትካ የቕሬታ ኣብ መንጎ ተደዊሉ ጸኒሑ ሶሪ ኦኬ ንፍልልያትና ኣሚና ከመይ ጌርና ኣብ ረብሓና ነውዕሎ እዩ ንፍልልያትና እንድሕር ፈሊጥናዮ ተጠርኒፍና ክንቃለስ ከዓ ክንክእል ኣለና ዘይተወደበ ሓይሊ ኣየድምዕን እዩ
ጥርናፈ ስለዘይ ጸንሐና ወይ ካት ዝነበረ ውድባት ወይ ናይ ፖለቲካውያን ውድባት ናይ ፖለቲካውያን ሰልፍታት ከምቲ ዝድለ ክስጉማ ኣይጸንሐን እንዳበልና ንዕን ክንከስስ ዘይኮና ነዚ ዘሎ መድረኽ ከመይ ጌርና ንጥቀመሉ እዩ እዛ ዘላ መድረኽ ክትሓልፈና የብላን ብኡ መሰረት ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ኣኼባታት ናይ ህዝብሎ ጸገም የለን ጓሊኖ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ዝተፈላለየ ጥርናፈታት ኣሎ ኣስላማይ ክስታናይ ኢድን ጓንትን ኮይና ንኺድ ኣስላማይ ክስታናይ ኢድን ጓንትን ኮይና ንኺድ ኣብ ኤርትራ ብታሪኽ ናይ ሃይማኖት ባእሲ የብልናን ኣይክህልወናን ይኸዓ ኣብ ኤርትራ ብታሪኽ ናይ ኣውራጃታት ባእሲ የብልናን ኣይክህልወናን ይኸዓ ነዞም ኣብ መንጎና ኣትዮም ከምኡ ኣምሲሎም ዝዛረቡ ዘለዉ ክፈላልዩና ዝደልዩ ዘለዉ ግን ንሕና ሃጓፍ ኣይንኽፈተሎም ንፍልልያትና ብግቡእ ፈሊጥና ክብርናን መንነትናን ዓቂብና ንድሕነት ሃገርን ድሕነት ህዝብን ብሓደ ንቃለስ ጸላኢና ኣብ ምንታይ ዝነብር ተይልና ኣብ ፍልልያትና እዩ ስለዚ ኩሉ ነገር ኣብ ኤርትራ ዘሎ ናህና ክብረትናን መንነትናን እዩ ኣይ ሃይማኖትና ኣውራጃና ብሄርና ቀቢላና ዓሌትና እዚ ብምልኡ ኣብ ኤርትራ እዩ ዝነብር ተኻባቢሩ ተነጻጺሉ ኣይፈልጥን እዩ ሎሚ ክንናጻጸል እንኽእለሉ መንገዲ ዋላ ሓደ የለን ነቶም ከም ኢሎም ዝዛረባ ዘለዋን እንታይ ንግበሮም ኣብ ሓድነትና ንስዓሮም ስለዚ እቶም ናይ ካናዳ ክብረት ይሃብኩም ቀጽልዎ ጠጠው ከይትብሉ ንቅድሚ ይሰጉሙ ክፈላልዩኹምን ከበኣሱኹምን ክመጽኦም ብዙሕ ነገር ክፍጠር እዩ ግን ብምርድዳ ብምጽዋር ብምውሓሓጥ ዕጸውዎት ነገራት እቶም ኣብ ኣሜሪካ ዘለኹም ከዓ ከምኡ ጌርና ነጻብቦ ኣብ ኤውሮጳ ሕጂ ናባና ይምለስ ኣሎ እቶም ኣብ ኤውሮጳ ዘለና ካብ ዝተፈላለየ ኩርናዓት ናይ ኤውሮጳ ኣኼባታት ናይ ህዝቢ ይካየድ ኣሎ ኣቐዲመ ደስማዕኹዋ ናይ ቦሎኛ ነይራ እዚ ናይ ቦሎኛ ንልዕሊ 3 ወርሒ ሰሪሕናሉ ኢና ከመይ ጌርና ክነወሃህዶ እንታይ ተገበርና ይሓይሽ ብናይ መንገዲ ኢና ንዕወት ንዝብል ድሕሪ 3 ወርሒ ሰሊጥና ሎሚ ኣብ ተግባራዊ ስራሕና ኣትዋ ኣለና ካብዛሎም ማዓንቲ ዝሓለፈ ሰሙን ጀሚርና ካብዛሎም ማዓንቲ ጎስጓስና ብዝተፈላለየ መንገዲ ክነካይዶ ኢና ርክብና ኣብ ቦሎኛ ይኹን ትማሊ ቦሎኛ ናይ ናጽነት መርሆ ነይራ ሎሚ ኸ ናይ ሓርነት መርሆ ንግበራ ኣብ ዓዲ ጥልያን ዘለኹም ነቲ ጉዳይ ናትናይልክን ተዓጢቅክን ክትሳተፍዎ እቶም ኣብ ጀርመን ኣብ ካናዳ ኣብ ጀርመን ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ሽወደን ኣብ ስዊዝ ኣብ ፈረንሳ ኣብ ዴንማርክ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ናይ ኤውሮጳ ዘለና ኸዓ ናትና ኢልና በብወገንና ጎስጓስ ኣካይድና ኣብ ሓደ ጽላል ንምጻእ ሕጂ እቲ ማኣዲ ሓድነት ማኣዲ ፍቕሪ ማኣዲ ሕውነት ማኣዲ ጥርናፈ ንሓርነትና ዘድምጽ ንህዝብና ተስፋ ዝህብ ምእንቲ ክኸውን ነፍስና ሓኺኽና ንበገስ ብናይ ቅዱሳት ደቂ ኣንስትዮ ናይ ስነ ጥበብ ኤርትራውያን እዚኣቶም ኩሎም ብሓንሳብ ኮይኖም ተወሓሒጦም ስለ ዝኸዱ ዘለዉ እዚኦም ዘዳለዎ እዩ ስርዓት ይግደፍ ከዓ ኣብ ከምዚኦም ተሓቢኡ ስለ ዝነብር ነቲ ስርዓት ይግደፍ ተሓቢኡሉ ዘሎ ኣጀንዳ ክንዓጽዎን ክንበትኮን እዩ ዝግባአና ንዘየለ ትንፋስ ክንህቦ የብልናን እምበኣር ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ይሕዋተይ ናባኻትክን ክምለስ እየ እተን ከማይ ደቂ ኣንስትዮ ኣዴታት መሳቶይ ደቀይ ዝኾንክን ነዚ ኩነታት ብግቡእ ገሚትና ብግቡእ መዚና ብሓንሳብ ኮይና ክንቃለስ መድረኽ ክጽዋዓና ኣሎ ክንፈላለ ዘይኮና ደቂ ኣንስትዮ እንድሕር ሓቢርና ነቲ ዝተፈላለዩ ዘሎ ኣካል ክንሓቕፎን ኣብ ሓደ ክነምጽኦ ንኽእል ኢና ኣብነት ክህበክን የገለ ነገር ኣሎ ሓድነት ናይ ደቂ ኣንስትዮ እንታይ ዘምጽእ ፍቕርን ስኒትን የምጽኣልካ ኣዴኻ ዘይብሉ ገዛኻ ኣቦኻ ዘይብሉ ገዛ ሓውኻ ዘይብሉ ሓፍትኻ ዘይብሉ እንታይ ዝኸውን ኩሉ ግዜ እዩ ዝጽልምት እሞ እቲ ጸልሚትና ዘሎ ይሕዋተይ ብሓንሳብ ኮይና ተን ደቂ ኣንስትዮ ከማይ ውፅዓት እተን ወፂኽን ዘለኽን ኣብ ማስ ሜድያ ኣብ ቃልሲ ዝተፈላለየ ኩርናዓት ኮንክን ትቃለሳ ዘለኽን ግብራዊ ስራሕ ትሰርሓ ዘለኽን ክብሪ ይሃብክን ብልቢየ ዝፈትወክን ዘመስግነክን ዘኽብረክን እተን ጌና ዘይወፃእኽን ዘለኽን ኣይትፍርሓ ተቢዕኽን ክትወፃእ ክትክእል ኣለክን እዚ መድረኽ ናትና እዩ ሓርነትና ነድምጸሉ ፍትሒ ኢልና እንቃለሰሉ ሕጋውነት እነንግሰሉ ስለ ዝኾነ ኣጆኹን ተቢዕኽን ውፃእ ኣነ ካባኻትክን ብዙሕ ተስፋ እዩ ዘለኒ ናትክን ምዃነይ ከዓ ኩርዕቲ እየ ናባኻትኩም ደቂ ተባዕትዮ ክምለስ እየ ይሕዋትና ደቂ ተባዕትዮ ኣብ ጎንና ኾንኩም ንሕና ኣብ ጎንኹም ኮይና ነቲ ዝመጽእ ዘሎ ተጻብኦታት ብሓንሳብ ኮይና ክንሰግሮ ተዘይክኢልና ጓና እዩ ክጻወተልና ስለዚ ፍቕርና ብሓንሳብ ኮይና
ጽልእና በሐንሳብ ኮይና ምርድዳና በሐንሳብ ኮይና እስከ ንዘት የሉ ዝፈላልየና ወላ ሓደ ኸአየለን ዝተፈላልየና ዝመስሎም ዘሎ ኣይተፈላለናን ሎሚ ንጸላኢና መንገዲ ክንከፍት የብልናን ሎሚ ንጸላኢና መንገዲ ክንከፍት የብልናን ወዲኤ ረሳይ ኮነትን እዚ እንታይ መሲልካ ሓማደ እንታይ ገይሩሎ ስርዓት ይግደፍ ቅድሚ 3 ወርሒ ዊና ብተዛራሪብናሉ ነርና ተደጋጋሚ ኢና ንዛረበሉ እታ ናይ ቦሎኛ ከነጸረልኩም እዚ ናይ ደቀ አንስትዮ ብዛዕባ የኣኽለኒ ኢልካ ምስተበገሰ እቲ ቃልሲ ክጎልሕ ምስ ረኣይዎ እንታይ ገይሮም መበል 40 ዓመት ናይ ሓማደ ኢሎም ኣብ ቦሎኛ ከብዕልዎ ቅድሚ 3 ወርሒ ወዲኦም መበል 40 ዓመት ናይ ሓማደ ከብዕሉ ኣነኮ ሓማደ ይብለኒ ሓመድ በእና ኣይተሓዙለይ ምክንያቱ መበል 40 ዓመት ሓማደ እንታይ ኣበርኪተን እንድሕሪልና ሕስረት ስደት ውርደት ንብዓት ጭካኔ ምፍልላይ እዚዩ እሞ መበል 40 ዓመት ሓማደ ኢሎም ከብዕሉ እንከለዉ ንሕና ከም ደቀ አንስትዮ እተን ኣብ ደንበ ፍትሒ ዘለና ስቂልና ዶ ንርአ ኖ ክንቃለሶ ኣለና እንታይ ዳ እተን ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ዘለና ኣብ ኤውሮጳ ኣብ ዝተፈላለየ ከመይ ጌርና ንኺድ እዩ ነዚ ናይ ቦሎኛ ንሕና ሓደ ባይታ ክንከፍተሉ ኣለና ኢልና ስለ ዝተዛራረብና እቲ ባይታ ኸ እንታይ እዩ እቶም ኣብ ኤውሮጳ ዘለና መራኸቢ ይኾነና ንሕና ከም ደቀ አንስትዮ ኸኣኒ ተበደልትን ተወጻዕትን ተዓመፅትን ስለ ዝኾንና ነተን ኣብ ርእስና ቸቸይ ክብላ ዝደልያ ደለዋ ንህዝብና ዓሚፀን ኣፉ ዓቢሰን ድኸዳ ደለዋ ደቀ አንስትዮ ኖ ናትክን ኣይኮነን ንምባል እዩ ተበጊስና ምፍልላይ ኣይኮነን ብኸምኡ እዚ ኣብ ዝተፈላለየ ናይ ኤውሮጳ ዘሎ ጥርናፈ ናይ ህዝቢ ኸኣኒ ወከልቶም ድዮም ሰዲዶም እንተ በኣካል ዲና ኩልና ብሓንሳብ ኮይና እቲ መኣዲ ሕውነት መኣዲ ፍቕሪ ክንበልዖ ስለ ደለና እዩ ንሕና ንበዝሕ ቶም ደለይቲ ፍትሒ ንበዝሕ ብዝሕና ኣብ ምንታይ እዩ ክኸውን ዘለዎ እንድሕር ኢልና ኣብ ብስለት ኣብ ምፅዋር ኣብ ምክኣኣል ኣብ ምትሕልላይ ወጊል ምፍልላይ ስለዚ ንሕና ንበዝሕ ክንብል ኮለና ነቲ ንኸዶ ደለና ጉዕዞ ሓርነት ነፍስና ተኣማሚና ዓዊልና ድምፅና ነቃልሕ ብምህላውና እዩ በዚያ ትመስል ግን ኣላ ርግኣት ሓድሽ ኣላ በዓል ዓይነት ኣለዉ በዓል ምሕረት ኣብ ጋለ ኩሎም ኣለዉ እንዳቐፀለ ውን ክኸይድ እዩ እቶም ኣካየዲ ሽማግለ ውን ክነምፆም ኢና እቲ ጎስጓስ ግን ክቕፅል ኣለዎ ስለ ዝበልና ኢና ኣጆኻ ወዲኤረ ተረዲአካ ስርዓት ይግደፍ ኣብ ምንታይ ዲ ተሓቢኡ ዘሎ መሲልኩም ኣብ ደቀ አንስትዮን ኣብቲ ናይ ስነ ጥበብ ተሓቢኡ ዘሎ ሎሚ ስነ ጥበብ ኤርትራውያን መሳርሒ ናይቲ ምልኪ ክኾኑ ዘይኮኑ ድምፂ ህዝቦም ዘድምፁ ወፅዓ ህዝቦም ዝገልፁ ንወፅዖኦም ብትብዓት ዝምክቱ እዮም እተን ደቀ አንስትዮ ከዓ ኣገልገልቲ ናይቲ ስርዓት ክኾና ዘይኮና እምቢ ንምልኪ ኢለን ወፂአን ነፍሰን ኣሚነን ዕትብ ኢለን ኣብ ጎኒ ሕዋቶም ኮይነን ምሳና ብሓባር ኮይና እንቃለሰሉ መድረክ ስለ ዝኾነ እቲ ምክብባር ግን ካብ ኩልና ካባይ ጀሚርካ ማለት እዩ ቀፂለ ኣብ ምንታይ የከብል ርግኣት ሓድሽ ኣላ ናብ ኣክድውለላይ ቅድሚ ናብ ኣምድዋለይ ግን ሓበሬታታት ክህልዎ ንኽእል እዩ ጥርናፌታት ኣሎ ክንብል ኮለና ውድባት ኣይሰርሓና ኣይኮናን ሰሪሐን እየን ዘይተወደበ ሓይሊ ከዓ ኣየድምዕን እዩ ክንውደብ ክንክእል ኣለና ክንጥርነፍ ኣለና ኣብቲ ህዝባዊ ጥርናፌታት ደሎቶም ተወዲብና ዘለና ከዓ ክንኣትው ኣለና ምክንያቱ ኣብ ዘለናይ ሃገራት እንተዘይ ብሓባር ኮይና እንተዘይ ተቃሊስና ፀላኢና ጥራይ ክዕወዝ ዝኽእል ነቲ ሃጓፋት ብሓንሳብ ኮይና ኢና ንዓብሶ ለንቅና ኣነ ኣብ ናይ ከምቲ ኩልኩም ትፈልጥዎ ኣባል ኢፒዲቢ ኣነ ናይ ኢፒዲቢ ጉባኤ ኣካይድና ነርና ብጣዕሚ ደስ ዝብል ነይሩ ሓድነት ካብ ሃገራዊ ግንባር ሃገራዊ ድሕነት ሕድሪ ዝነበሩ ኣብ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራን ብሓንሳብ ኮይና ሓደ ሰልፊ ኮይና እዚ ንባዕሉ ሓደ ስጉምቲ ንቅድሚት ኢና ዓይ ካብኡ እንታይ ተማሂረ ነቲ ዝነበረ ሕሉፍ እንታይ ገይሮሞ እቲ ዝነበረ ሕሉፍ መምሃሪ ኮይኑ እንታይ ረቢሕና ኣሉ ተፋላሊናን ተነፃፂልናን ከይድና መን ረቢሑ ፀላኢና ስለዚ ክሳብ ሕጂ ዝኸድናዮ መንገዲ ከም መምሃርን ከም ክሳራ እኳ ተዘይረኣናዮ ከም መምሃሪና ወሲድና ንቅድሚት ንሰጉም ተባሂሉ ኣብ ሓደ መፂና ኣለና እተን ካልኦት ዘለዋ ጥርናፌታት እተን ፖለቲካውያን ውድባትን ሰልፍታትን እንተ ከኣልና ኣብ ሓደ ንመፅእ ኣይከኣልናን ከኣኒ ተሰማሚዕና ሓደ ስራሕ ክንሰርሕ እቲ መድረክ እዚ እዩ ህዝባዊ ጥርናፈ ከዓ ነዘን ውድባትን ሰልፍታትን ኣብ ሓደ ከምፀን ሓላፍነት ኣለዎ ኣነ ከም ፌበን ኣባል ኢፒዲፒ ውድበይ ሰልፈይ ካልኣዊ ንዓይ ኣብ ሜድያ ወፅየ ክዛረብ ከለኹ ግን ጥርናፈ ህዝቢ ክሕይል ኣለዎ ክዕንብብ ኣለዎ ስለ ዝብል እየ ብዘይ ጥርናፈ ከዓ ክንዕወት ስለ ዘይንኽእል ስለዚ እቶም ዘይተጠርነፍኩም ዘይተጠርነፍክን
ኣብቲ ህዝባዊ ጥርናፈ ኣቲኽን ጉቡእኹም ክተበርክቱ ብሓደ ኮይና ክንከይድ መድረኽ ጽዋዓና ኣሎ እዚ ኣይትጠርነፉ ኣይትወደቡ ክብል ኣይክእልኒ ኣነ ዘይተወደበ ሓይሊ ስለ ዘየድምዕ ግን ህዝቢ መራሒ ይፈጥር ዝተኣከበ ህዝቢ መራሒ ዝፈጥር ዘይተኣከበ ህዝቢ ግን መራሒ ክፈጥር ኣይክእልኒ እንታይ ደኣ እንዳተጎተተ እዩ ዝኸይድ ስለዚ ህዝብና ንተኣከብ ንጠርነፍ ተኣኪብና ተጠርኒፍና መራሒና ንፍጠር ንመራሒና ንቋጻጸሮ መራሒ ንውለድ መራሒና ክንወልድ መራሒና ክንፈጥር ግን ብሓንሳብ ምስ ንመጽእ ምስ ፍልልያትና ተዋሂድና ምስ ንቀራርብ ምስ ንዛታተይ ናብዚኦም ኣይትኺዱ ናብዚኦም ኣይትምጽኡ ምባል ግን እንታይ እዩ ዝገብረካ ካብቲ ትደለኻዮ መንገዲ ኸይከድካ ኣብ ዘለኻዮ ቆዛም ኮንካ ኢኻ ትተርፍ ስለዚ የኣኽለና ምቆዛም እቲ የኣኽለካ ምባል ንኹሉ እዩ የኣኽለና ምፍልላይ ንብል ኣለና የኣኽለና ውድበይ ውድብካ ንብል ኣለና እተን ፋሒለን ዘለዋ ውድባት ኣብ ሓደ ክመጽ ኣለዋ ሓድነት ሓይሊ እዩ ሓድነት ተዘይጌርካ ክሰርሕ ኣይትኽእልኒ ኢኻ ስለ ተጠርኒፈ ኣለኹ ኢልካ ምኻድካ ትርጉም የብሉ ስለዚ ኣጆኹም መንእሰያትና ኣጆኹም በርትዑ ኣብ ዘለኹሞ በቲ ዘለኹሞ ከባቢ በቲ ዘለኹሞ ጥርናፈ ተጠርኒፍኩም ሓይልኩም ክትከዱ ፈትኑ ንኺድካ ስለዚ እዚ መንእሰይ ሕማቕ እዩ ዝብል ኣነ ኣይቅበሎን መንእሰይና ሓያል እዩ እኳ ደኣኒ እዚ ቴክኖሎጂ ክትጥቀሙሉን ክትምዕብሉሉን ኣለኩም ካብ ዓቢ ምኽሪ ይርከብ ግን ሓንትላ ኣነ ዝኣምና ደጊመ እውን ዝብለላ ልዕሊ 50 ዓመት ብመሪሕነት ደረጃ ዝጸንሑ ኣብ ክልቲኡ ሸነኻት ኣብዚ እዋን እዚ ከም መራሕቲ ኮይኖም ክመፁ ኣይክእሉን እዮም እንታይ ደኣኒ መኸርትን መዓርትን እዮም ኣብ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ እዚ ይተራዩ እቶም ዓበይቲ ተኩኡና ንዑ ውሰድዎ ንሕና ክንኣልየኩም ክንመኽረኩም ክንምዕደኩም ካብ ናሃና ተመሃሩ እዩ ነይሩ ስለዚ ኣንታ መንእሰይ እንተዘይ ኣቲኻዮ እንተን ውድባት እንተዘይ ቀሪብካዮም እቶም ዓበይቲ ክትመሃርን ክትፈልጡን ኣይትኽእልኒ ኢኻ እቲ ምፍልላይ ዝነበረ ክምህረና ክእል ዶ እወ ንዓይ ከንፍየበን ህዝባዊ ግንባር ወይ ከዓ ጀብሃን ሻዕብያን ዝበሃል ታሪኽ እዩ የለን እዚ ሽም እዚ ንዓይ ታሪኽ እዩ ዘብቅዐ ታሪኽ እዩ ታሪኽ ሰሪሖም ጠጠው ኢሎም እዮም እንታይ ደኣ ነዚ ሕጂ ዘሎ መድረኽ ኣብ ታሪኽ ካብ ዝንነብር ካብ ታሪኽ ወፂና ንታሪኽ ኣኽቢርና ታሪኽ ክንሰርሕ ኣለና ንጸላእትና ከመይ ጌርና ንስዕሮም እንድሕር ፈሊጥና ጸላእትና ኣብ ምንታዮም ንስዕሮም ኣብ ሓድነትና ኣብ ምክብባርና ነዛ ሓድነትን ምክብባርን ከይንገብር ከዓ ብዙሕ ነገር ፈተነ እዩ ዝመጽእ ነዚ ፈተነ እዚ ክንሰግሮ ክንክእል ኣለና ኣብ ገለ ነገር ዕላል ክዕለኩም እየ ሓቀኛ ዕላል እዩ እሱ ከዓ እንታይ እዩ እዞም ውድባት ወይ ከዓ እዞም ተጠርኒፍኩም ዘለኹም ዘይትረብሑ ስለ ዝኾንኩም እቲ ዘሎ ስርዓት እሱ ሒዝና ይኺድ ዋላ ንጥፋ እዮም ድብሉ እዞም ደገፍቲ ይሕዝነካ እዩ ንሰርሕ እምበር ኣለና ነድምዕ እምበር ኣለና ግን ኣብ ሜድያ መፅኦም ወይ ከዓ ናይ ፌስቡክ ዝፀሓፍ ፅሑፋት እቲ ትዝርጋሕ ዘረባታት ንዓና ዝፈላለየና ዘሎ ኮይኑ ከይስማዓና ኣይፈላለየናን እዩ ክሕይለና ኣለዎ በዚ ከይንድሃል እቲ ሓቀኛ ስራሕ ኣብ ዘለናዮ እዩ ኣብ ዘለናዮ ኢና ክንሰርሕ ንኽእል ኣብቲ ዘለናዮ ዓዲ ኣብቲ ዘለናዮ ሃገራት ነቲ ዝመጽእ ዘሎ ጥርናፈ ኣበይ ነርኩም ኣበይ ጸኒሕኩም ዘይኮነ እቶም ንመርጾም መራሕቲ ኣስተውዒልና ብሕጊ ይኸዱ ድዮም ንስተወሰነ ግዜ ስልጣን እንዳሃብናዮም ንኺድ ንስተወሰነ ግዜ ንዓመትን 2 ዓመትን 3 ዓመትን ዘይኮነ እቶም ንመርጾም መራሕቲ ውሱን ግዜ ን6 ወርሒ ዝኸይድ መራሒ እንድሕር መሪጽካ ድሕሪ 6 ወርሒ ከዓ ትቕይሮ ግን ክንቋጻጸሮም ኣለና መራሕትና እንመርጾም መራሕቲ ሓደራ ንቋጻጸሮም እቶም ሃጓፋት ክፈጥሩ ዝፍትኑ መጽኦም ዝዛረቡ ኣብ ከምዚ ሕማቕ ነይሩ ወገንነት ነይሩ ዓሌትነት ነይሩ ኢሎም ዝዛረቡ ዕድል ኣይንሃቦም ጥዑማይ ሓወይ ከመይ ቀኒኻ ብጣዕሚ ዕውት ስራሕ ሰሪሕኩም ክድውለልካ እየ ካብትናትኩም ዝነበረ ውን ክትነግረና ካብኡ ተበጊስና ከዓ ነዚ ኣብ ኤሮጳ ክንገብሮ ደሊና ደለና ኣቦለኛ መምሃርን መሐየልን መበርትዕን ክኾነና ምእንቲ نقول ديتات وين على دمتص دلو يا مودعتا زوال حزي نقول ديتات وين على مرحبا ودنا قاش حاوي سلام كمي كان يكون كلهم سلازي بجاخاتكم يحواتي نتوم جيجا من قد خوص دنا زدولي دلو اي نسعبهم انتاي داني ابناتاتهم كن مالالس زي كنا اتنحنا كنصرحو زلنا مس نسرح طراينا نسعرهم صلاينا مع سديد السعر مس نكبابر مس نفاقر حدنت غيرنا مس نخيدو كاي سرعات يقدف كاني ناتو محاورات سديدو يدلو انتاي سديدو دلو ازيد لاي فتح زبال ويك انا زي حزب نمعباس اب استفلالي كورنعات عالم استفلالي بهالتاتن
زلو حدش أجندة دام تأخا زي كون أم هوتاتي زقتونا زلو نحنا ناتو انجرا بلعتكم كوني بلنا انتي دا ناي حادنت انجرا كنبلع علنا ناي فتحي انجرا كنبلع علنا ما أدي زتخ نكفت علنا ما أدي حادنت ما أدي حونت ما أدي فقري ما أدي مكاقال انت زي تيركمني ويكا أنا انت زي تيركم أنا انت زي أخبيركم كن كبابراي نخلنا أنا خباخاتكم تراي كبرت هيكون كن كدلي كخبركم كخيل علني أبزي زلو سلازي زربا كان وحالكم زبهال بوزح عندي نيرني بوزح قاسله دعزب لقنخو كابتو بوزح جن مجمريا نطعماي حوي كدولو ليه بزعبا ناي كندا زنبره عوت كونفرنس زكايدو بهلاون يكون ويكا اخيباتاوتهم سيميناراتهم بطعم صبوق سلازنبره نعو كمي كم زنبره خغلصلنايو بناي شنخ اي بي دي بي زنبره وين كمتي انا اب اي بي دي بي اتي زراخو اتناي مسغغار حلافنت ويكا سلطان مرخخاب اب ኤርትራ ኮሙ ኮነልና የዝደሊ ትዝነበረ አው ስጋብ መጽየም ዝገልጹና አነ ንእሽቴ ካብ ክገልጸልኩም አባሎሜ ግን ሎሚ አነ አሜዳ ወጽያምታ ዝገልጻ ነጻ ሰብ ኮይኔ እዛአቱ ግን ክዕድሞሜ መራሕትና ኢፒዲብን አባላትን እንደዓደምና ካብ ካልኦትን ከመይ ነሩ እቲ ማዕድ ሓድነት ከመይ ከይዱ እቲ ጉባኤ ከመይ ነሩ እቲ ዘተ እንታይ ከተማሂርና እንታይ ክንገብር ኣለና ንዝብል ክንፈልጥ ኣለና ሎሚ ዲሞክራሲ ክንብል ኮለና ምልምማድ ምዃኑ ፈሊጥና ነቲ ምልምማድ ናይ ዲሞክራሲ ክንጅምሮን ብትብዓት ክንከዶን ይዘለና ክንፈላለየሉ ግን ኣይኮነን ክንመሃረሉ ይዘለና ንሓደ መራሒ እትመርጾ እሱ ፍጹም ዘይኮነስ እስኻ ከተስርሖ ከም ትኽእል ኢኻ ክትመርጾ ዘለካ ግን መራሒ ስለዝመፀ ፍጹም ይሞ ንዓዲ ክእትወና እዩ በቃ ነፊሩ ክኸይድ ኣይኮነን መራሒ كمان سبيو جن بتحج زوجة خيو بتحجن قوة من نايت سلف ونايت محبر نايت ودب تما عزيزو زخيد السخاخ أني ناتو نايت حجي أسرحي مخانكا كتمسكر كتكل علىكا بس مسرت بزح كنا مهارولو النجارات علنا يحواتين عند برهان حويك دولة الكايك هب أمريكا مالتيو مجمع جن نبض عماي ناتاتهم ده هاي كنسمع عند أرتجاجي كأرم قربتي يا قريتا بزح سلسة زاربكو يجا هملق سلسة خال هلا كمي هلا في حاجة كمي سلام خاص قبل حجي تعرينا ولا مالك أوه بالله لو حجة عرفنا هنا صارتكم بيزي هم نير أول نحن عفتنا يبي بي جوباين دي نيرنا هو كتاتل نير جن يا صبوا نبي صبوا أو إن صبوا حليفو صبوا كيدو حجي تعابير كم مسرح عندي تعابير كم مسرح أسكبناتكم كنسمع كم يكيدكم كم ينيرو أو بيلا نيرو بتعم بيلا نيرو تي عند تعاملنا تي أب كابتن أمريكا لسن ويدما تمهيرنا أوروب كم زخمت خالي زبل هيد ساب ومدلوات وأبانا ونكيد جم حجز عابل السنة خوينا أنا خب كرمك خمزي ملبم ناي تخون ملبم ناي سمع لا زرار بقى إن شاء الله أيوة تتنكي غناينا تعمي حجي تي كند زجبرنا أنت إنا جرنا مسيلكي أبتم يا كفلتات ناي سرح نيرو إتيوم ناي موبايلايزيشن ناي قسقوسان انت اختو ليو حجي ساعتهم انت اداليوم فورمات داليوم دحراي كونتروفيرس قيمت اتفورم تاي كاب كتمن اتم ناي اكل شماغله تمرصوسي كلهم زفرملو سلسته حتى ختما دموصو فيرموم بتم ياو بتختما خم بحقاوي استمرت شماغله وكيلاتهم بفيرمون كمزي دوكيومنتيشن كمزي if something goes wrong and I مرسنا I بلو I كابانا وكلنا نزبل حليف كاغينو نمسنا مش هالكي حجي بفيرمون بفيرمان أي كلهم نايتهم كوميتة ترجعته تم سلسته
ተመሪጮም መጽኦም حج قدمت عصو አኺባ ይነርናት መጀመርታ ከካብ ከተማ አድመጽት ኩላ አረኪባነታ ፎሩም አንቢብና ክስተክስቶ ካብ ዝዓድልኻዶ ኣለኽዶ ኢና እቲ ቼክ ምስተገብረ ካው ብዕሊ ጀሚርናዮ ድሕሪ እቲ ወርክሾፕ ነይሩ ፓነል ዲስካሽን ዝኾነ ቶፒክ ወይ ተማርስቲ ተዋሂቦም እቲ ሰብ ዲስካስ ገይርዎ ሽዑ ከዓ ካብቲ ህዝቢ ዝመፀ ሓሳባት እንደገና ካልኣይ ኣኼባና ካእሱ ዲስካስ ጌርና ምሻለክ ካብ ህዝቢ ናብ ህዝቢ ስለዝኾነሲ ሓሳብ ህዝቢ ጥራሕ ከተስተናግድ ትኽእል ሕጂ ንዑ ፀሚቕና ከዓ ተዘራሪብናሉ ማለት እዩ እቲ ዝኣቱ እቲና ካብኡ ብዕሊ ታ ናይ ካናዳ ለኸ ሽማግለ በቶም ሰለስተ ዝመፁ ካብቲ ከተማ ቆይማ ማለት እዩ ሕጂ ናይ 4 ወርሒ ጋብ ሂብናዮ ምክንያቱ ሽማግለ ዘይመረፃ ኣለዋ ሓደ 5 ከተማታት ማለት እዩ ሕጂ ናይ 4 ወርሒ ሂብኩሞ ማለት እዩ በጣም ጽበተ ግን እታ 4 ወርሒ ነተን ጆይን ዘይገበራ ከተማታት ማለት ሽማግለ ናይ ያክል ዘይመረፃ ኣላዊ ያክል ኢለን እቲ ሽማግለ ናይ ቆማን ሕጂ ንዓን ሕጂ ኦትዋ ነይረን ናይ ኦትዋ ሰለስተ እቲ ቦታ ሓዚና ኣሎ ማለት እዩ ምክንያቱስ ተቃላጢፍካ ንሕናሲ ኩሉ ባይቶሲ ካብ ኩሉ ከተማታት ከጠቃልል ኣለዎ ሕጂ እቲ ናይ 4 ወርሒ ዕድል እሰን ሽማግለን መሪፀን ሰለስተ ክሰዳ ማለት እዩ ሕጂ ብዛዕባ ምሻለኪ ከምኡ ኢኻ ክኸውን ደለዎ ካብ ድገር መክበካ ብዙሕ ተጸቢና ነቲ ኔጋቲቭ ክመፂ ዝበልናዮስ ተጠንቂቕናሉ በቃ ብጽፉፍ ተጻፊፉ ካብኡ ናብ ለይታዊ ትልሂት ወይ ፌስቲቫል ጓይላ በዓል ወትካቦ ክፍሎም ኢዛዝ ዝበሃል ናይ ቢልዮን ትግረን ዝደርፍ ክፍሎም ካያ ካብ እስራኤል መፅኢ እቶም ናይ ጭራ ባንድ ከም ኣጋጣሚ እቲ ከተማ መፂ ወርሒ ገለ ሕጂ 500 ቲኬት ኢና ዳሊና ነና ነቲ እቲ ሆል ዝሓዝናየስ ናይ 500 እዩ ግን እሱ ተወዲኡ ድሕራይ በቃ ሰብ በዚሑ መንሰያ ነይራ በጣም ጽበተ ካው እንደገና ቴምፖራሪ ክስታየርና ነቲ ሰብ አኮሞዴት ከነስተናግድና ግራፊያ ኣብ ተጸበናይን ላዕሊ ይኾይ ዋው it was packed ኣብቲ ክትዕኹም ገለ ኩሉ ተወሓሒጥኩም ከይድኩም እንድሕርኩምኩም ክንዕወት ኢና ንድመጽ ዘሎ ብድሕር ሕጂ ወይን ትምክኣል ኣው ይክረአ ደለዎ ትኽክል እቲ ፍልልይናሲ ከም ብልጫ ክንወስዶ ክንክእል ኣለና ካብ ድገርመክ ሕጂ ኣብቲ ናይ ፓነል ዲስካሽን ኣብቲ ናይ ዕፁ ኣኼባ ካብቶም ኮሚቴ ካብ ኩሉ ከተማ ድመፁ ማለት እዩ ነቲ ዝመፅእ ዝነበርቲ ዘረበሉ ዝነበርነስ ብኻልእ ኣንግል ዝርእይዎ ነይሮም ዋ ከምዚ ተኾነ ከምዚ ሕጂ በቲ ናቶም ዓይኒ ተሪኢኽዮ ወይ ለያ ከምዚ ምሻለክ እቲ ቀንዲ እቲ ቤዝ ወይ እቲ መሰረሲ ፍቕሪ ተረዲኽኒ እስኺ ፌበን ሓፍተይ ከምዚ ምባላኩ ከምዚ ክትብል እያ ኢለን ኣብ ፅቡቕ እንተጠውየ ጥራሕ ኢና ክንሰማዕ ንኽእል ከምዚ ትብል ለላስ ከምዚ ናብ ክፉእ እንተጠውየ ከዓ ሓደ ዓይነት በካብላሪ ንሓንቲ ቃልሲ ብዙሕ በካብላሪ ክትብያ ትኽእል ኢኻ ተረዲኽኒ እቲ ፍቕሪ ተልዩ ግን ማሲ ካብ እግርስ ኣፍዒንቀፍ እዩ ተረዲኽኒ ሕጂ ኣነ ብሓደ ቃል ኣውፅየ ናብ ብዙሕ ክጠውየ ይኽእል ይሰብ ግን ኣባይ ፍቕሪ ተልይዎ ከምዚ ማለት እዩ ከምዚ ዝብል ዘሎ ክብል ሕጂ እቲ ከምዚ ዓንተ ይድበልኩ ከዓ እቲ ነገራት ካብ ተፈላለየ ፐርስፔክቲቭ ወይ ኣንግል ምርኣይ ብልጫ እዩ ሕጂ ከም ብልጫ ጌርክ ተወሲድኪ ኩማላ ማለት እዩ እቲ ናይ ኣብዲስ ዝነበረ ኣካይዳት ብድሕሪኡ ዝማዕበለን ምናልባት እሱ ሓጊዝኩም ክኸውን ይኽእል ዝብል ዕግበት ኣለና ኣነ ምክንያቱ ዓብ እምበር ዓብ ምድላዋት ጌርና ኣለዎ እሞ ኣብዲስ ከምዚ ካብ ዝመፀ ከምዚ ከዓ ክመፀና ክእል
عبد حاجة دوكيومنتيشن تبلك زبالكوخي بفيرما خمتالو حاجة حدثت إذا أيوكلنا أنتي لخابتا ختما مو تا دوكيومنتيشن سكان غيرت مراي ترح وكيلو خستو خبز متيو بزني هلكا فيرما الدوكيومنتيشن مفرامسي أب معبلات عقراتي ولا بصراحة رينا نحنتي بروسيجر نسب ترين غير كيو أب بفيرماي بفيرماي دراجات أجي ولا بصراحة تاريخيس لما هي ما ريسورسي قانت فيرما دلوا أنا جر حجة السب I this procedure sign off I go كنتلكي ولا ولا حقاوي جماعة مسخيل ناي نبرار حجة documentation عبي valid صوت جن عبي فرام ببهلنا جس غسي ولا زخنا نجار عليك خمس أو غلط يكتبني همش ميتصل كتبني أمنت عندي حجة كاب أمنت وتينا جن بحقا ونتي نحن أوتو زلنا أيوة أمنت عبوت أخلو جس هيتسا ولا حاجة خنكفل كلنا نتم زخفل زلو كله بفيرما حاجة أمنت تقولي له مالتها يكون جن ولا نتي financial audit تقبل قلقي كل تبغي راسي دلو نجار خون وي فيرما حجسي خابتنا يقدم ما تحسس ما قرب كنوت علنا أنا عاق جنزب كذلك حن خلص ما في بحاجة أبدي أفرم اللي عمش تبي تخم أنا تلقي حكي ويسخي فرم اللي تبلي فرم اللي أسف documentation أجي خامي ناجرنا كفوت نيرو لو مالس نقول كفوت دنير نقول إذا عدى مدينيرو زتودبن زي تودبن عدى منيرو ولا زي تودبن ترايو لا تي كاب عتشعتنا إنه عتشعتنا فرانس حادة نبرة نايتم كاب عسرت سلسلة ماتو سلسلة كيلون كاب ملوخانا دا عزو أخي باينيرنا ميديا ونا أتنا نوحات مش علىكي توحات ناس نابز بخنو تعلنا ناي حساب دي ناي دربا فلليات كله خل حجس ودينا كأو panel discussion حجس نايزبي ولا بكا دقافة ولا خستاي ماتيو يأكل كبل زرل سب ماتيو نات حسابو أبتي سرعنا يوحطوتات أو discuss كجبر كوفتينير مش خبتي جنبوز تزاربلوس نزم أبز الدياسبورا تولد العبيس كم يجيرنا outreach وين وتحهم زبالي بزح جزيدة تفعلوا له خلالايكا ندكنسيوس أبزناي كالسترا خساتة فاسي انتهي تجبرنا حيش زبالي تي مبزحته تسب تخاتعلو أجي درجة 14 السيريات مالت هذا شو منتع 10 حد استينيرو كابهم شعود مرز وحد سبمتي ثم قابلوا نايتي ديسكشن صبيغو እንዲያውም በላይፍ አማሐላል ፈኒረሽ ግዳፊዮ በቃ ጽቡቅ መርዓ ሕሊፍካ ትሕጎሳለ ኮሚዲ ኮይኑ በቃ አወይ ምሕጓስ ጥራይ ዲኮነ ስራሕ እዩ ሕጂ ሱቱም ስራሕ እንዲ ኸድለና ሳብ አምሰም ነፍስ ኻበላላልዩ ምን ይዛረው ደሎ ኢሎም ድጭነቁ ሰባት ኣለውና እሞ ስለ ተፈልተና እኮ ነው ወይ ጀኔቫ ለራይ ነኹም ደሓ በቃ ጥዑምዝ ገብረ ዮሐንስ በሃል ኣብዚ በሃገር ካናዳ ነበር ካብቶም ኣብታ ከተማ ዝነበረላ ኪችነር ትበሃል ካብ ቶሮንቶ ዳርጋ 100 ኪሎ ሜትር ሳውዝ ንምሽጋን ዩኤስ ተኸይድካ ትርከብ ንእሽተይ ከተማ እያ ጅብተን ከተማታት 4 ከተማታት ናሽለዋ ናተን ሓንቲ ናይ ኣክል ኮሚቴ ካብቶም 9 ሓደ واو فيسبوك ويا تويتر ها طعم جبر يوحنس بعد تي ام جبر يوحنس حجست ابتي حفشه وناي كندا لخ اب ميديا ابتنا ميديا صراحه توافير 4 نيرو من مساي اللون مالتي
كستاي ما هنقبر طعم بزعبان نفسه يا أخلي هو سبجيغا خير خالون الله هو سبجيغا نو سبجيغا خير دو بولك خاي حاتيتك عدي ممتيلون كستاي كي غبرو منتي سبنا لومين اشتين دا وسدن دي دخيت طعماي بولك اي حاتيتيو مست زنبره تعزبتس كنغرني ليه اب قصال كن زحاصره غزي مستم شماغلتات كنراخبينا انا تمربعتكو عد سغيت عمك نمبر كوميل كان عندهم كوميل كنير حجس والحنت سقم يلا امود عن مسوم مدب غبرلي اتزنبره مخنيات كبا غبرلنا لنا اب بولنيا لنا حج ان شاء الله هات مصنا بولنيا نمسكر توالي وا مسكرمو يا زعبي كمو دعان كاب تلكامبر تحيزات ناي ميديا اتم خغلصو بوم بعد دكتور موجسون الله مع كل برهان الله جزاء حاجوس الله فنان وين الله كبللكي دليكي تم سبات أروم كمي كمين يرو 3-4 سبات مسخا مدبليمو دقنستي زلو خا بدي دقنستي حيت مت توالي اوكي في واحد بتاعي اذا مسكنك طعمه حوي اجوكم برتعو نتي زفطر مونغونا مفللاي غيروم درينا دلو امبينا خنبلوم دلنا يا اخلوم لومي زتراو تراو يلن احنا خنعاصو يطراي زغبانا ابناتهم كاين مالالس بقى سمبا فتينو مشالكي ابانا ابي والحنتي رانا ابتي استخونه خستايو ግን ከም ድበል ኬስ ምንሰምር እገድፎ ማውቀሎ حجست كده غيب زعلك معارف حراي طعمي حاول اشي حراي اشي اوكي نقولني مدب غبرها طوالي اوكي حرايش اوكي قالينا مرحبا انت يكون ده زاروك سلدنا وكو قعدتك يا عريتا ايه زعتري بس لنيرو صحيح فندم اباخي باتيرس وسيلتي يا قريتا اخي بودي اخي ودي عجيب ناي بولنيان كلا غوس اندينا نبلنا نباخ قالينا معاريس كنا باخن جمرتا سلام كلكم ما عندي قال حدش كنا ودا حدش يمسحون زلو غوري حيملكو قلت من بالي سمعني تسفا قبل قلت لك من بالي انت ايلوز سباي كب حدا كبابي امزم قرمريم أتسحقني ترى عايز له دحين أنت زي ملسنا له حايش منياتو ترجم يبلون تراي مستوعبت إنه هون إيرتراوين منياتو داخل جمرة لنا عند ويونا العكاس زنبركي حفشة وين تحر أبتي ميديا أنا إيرتراوين زدر بين نازل له نجارات أكوب دمر لك كم بازل مالتي بازل تفضلهم بازل نو نجارات أكوبه نبي أن تتخيل تستوعب له مالتي جين نحنا قدايات عندما بعلنا أكيدنا يتقداي نسوم زللي وخاي نقول مستوى على حدنا مسمن مالالس انتاي كقبر سلزليو مس اليوم لومي يفعل لنا حديكي كم زحم باشا قراري ጮማ ተወዲው ጮማና ኤርትራው ተወዲውም በቃ ሂጂ ዓዝብና ቆርጡ እንደሌለው وخلوا حياتكم بتسرحتكم انسحنت عن سلكات فايزلا استوعلولا ኤርትራው اكن زي بلحتكم كونا لنا كم زعانه ነገር كذربينا خلو اميديا اغنوريت نحنا سرحنا نسرح لما انا نفلوتي ኤርትራውነትና ክዳኸም ክንደይ ተጻዒሩ إسرع عمت إيران مخان أبيونه إسرع منفس كازموت منفس أيقونه ودي أنا برايمتنا الجون حاملنا نجيبنا هندسينا المرشينا اتناهنا حتى فتحيو حتى حقيو حتى سلامن رهوان معبالنيو هو حالي في التاريخو نتي خالز مس أزيو دحور بوليتيكا حساب لتون جبراي وليدا جبراي نصرقان وليدا عينت بوليتيكا امصيم زغفنا زلو مس على مكيدني بزو قانق على بوليتيكا نعلم هذه كيد قانقاي
بوخاي تسحبوا يبلوا بحفوا بفلاي من السياسة يقولكم دلهم نقحوا لومي بوليتيكا قطباي ولا حاول حفتن كنا بنقول كوينهم بفلاي كنا سألنا دحر أخيلو ها معره بمعره خاتنبر معره رب لك معره مسألة لك حاول حفتن دك أحد محسن أحد جزء نهار كنا بروح هنا أكره جزء معره تما إلى من نبرو تيجل كم عينة لوجيك نحسب سيلك زي ودحوب ودحتم زي بحال بوليتيكا يسرحني بعلمنا سلازة تزمت زلوا نجار كمم من لاسنا كنستوعب علنا يزيبلنا للنهاني نسقرون إحنا قداينا نهي عناتهم لايف كنا زلف لف مخنياتي بلنا نتعذب بمطرة نتعذب بنركب كا تقرأ خبر الدليل اوكي نحن قداينا بالنطق هجي تنصر حلو زلنا قداي وانا أخ ما تسلسل زلوا هي هجي نصر حلو زلنا قداي يرفعوا حد النتي زغول إذا حالفنا يوم مدرخ نايم قرقاس من مدرخ يكون ناز فترنا يكون نحن زي فترنا نجارات ما مهاري زغول إنه عم تعمل تبي تبلون برات نجار بقدي وقع دوت حد نتاوج بقى قبلكم بتعمل بس فيديو كل إرفعها نكم عينة مدرخ خير نكم عينة وزخ خير سلزلوا استودبه يكون زي تودبه أبها قروية معره قبول سلزلنا كلها هنا عزيزي ناي بولونيا زجبر مدب كزباو كساب هنا بزي قدس بشوفنا همار إيه يكبروا تسرعات خالي يكبروا كان علامة كان تارجت سلزلوا بعبيرتنا علوه خبر نعنا يقبل بس خبرنا دليل إجي مهنياتو قدم أي فلتوني لنا نيرتاون تسبح لي بلنا نيرو لو مجن أميرة وزيخون ولا تقولوا تستاي دياسبورا زعيون زلوا علوه خبري نحن هاب عز فتات علنا هنا بدينا سلسلة فترة زي كونس يجينا هنا عيو يزدلي نحن مدبنا هنا عيو جيرنا أبزي حدنا تفترنا تحدنا توم من فسكا أو وش تقرأ رقم زسخاء من قبرنا وش تقرأ رقم زبسخ من قبرنا تنزلوا ميدياتنا حدنا هنسرحنينا تعيو جين نحن إنا نفترة كم حزبي ميديا خاني سيلو يسرحني تحزبين تحبك اسم إذا يسرحني تلزي تهزبي إيه تعرف يروح يسرحك خلاله إذا نبولنيا هاني حزباوية نبولنيا كنا ملكو عند حكونا جن ببزلنا يا عدن ببزلنا يا هاجرن نوصلتنا حلفنا نحن واسع لنا بفلا كأمن إسي بفلا كأمن إسي مهنياتو لومي إن بيتا جسم زلا وش تسمرا زور فنكل نعيش تخواتنا نعينا في بوكاس لكن أخونا خليهم نعاهم نزم النسيات ذن نعيش تخواتكم نزيم درع زخون إتي كلاوي من قصاصنا يتمن إسي سلا زخوني يتمن إسي بقول كعيلو خلالو بعبيوها ديكنستيو أنت بين تاكل نيرا فيبو ديكنستيو سنة بابن محبيون يتسرع ما قالوا بو يشريه ديكنستيو خاني استودك كنت حليهم زي تودك كنت حليهم أفتقص زي سنحكم يزو قدايزي قدايكم سيزهون كلهم كاكا جزاهم ومسكن كسلفاحت كلا لكن حانت معادنا هاقرنا زي نقول الله زي كونس كل جيزين هاقرنا بالوقت ما مهنا هون كنا مسكركم كلا لنا لو مس حلو حالكم كم تمارس وقحفنا يمدرج أما أكلاس مراتي مالو بل 53 دي ولا مرة نسمره تقرن بدعمي تقرن إذا سائل كايكونا أكسرنا إن تبهل زجبر زلا نحنا واجههم زغفلنا نجينا واجههم كفل مهنا نرسنا نخبرنا كان مسكر ممكن لنا في زنا أسي واجههم كفل نخل تاني إزي نقبر زلنا سلام أوقاسي أو متأخرات نعلم علنا كم هزبي علنا قلنا نسمع له بعدها نقولنا كلها نحن نساعدهم زلنا يمحزن كيموجن كم تزول كوي بهاجراتنا كنعيرلهم كنترنفهم مخنياتو سيلكا حندبت من تتبس زيتهم لا كلها نعير سيزهونه كلها بهاجرنا نزي كنا معرك كنترنفهم
كنكبن زلو ترماتيتات كاهنا وهاهدون ناكل هنا قديو لتعمام نخلهم قديسنا لكم على نخبر الدليل ثانك يو فدي درما مساحتني اوكي شو ماشي بدي له ثانك يو عرف اوكي انا ابز زكاي زلو نايلنكن اندحرينايو سرعت يقدف حزب ኤርትራ ዘይፈጸሞ ገበናት ዘይፈጸሞ ግፍዒ የለን እዚ ዊን ኢልካ ክጽብጸባ ይከኣልኒዩ ኣነ ድገርመኒ ግን ናይቶም ንዕኡ ዘሳስዩ ዘለው ሰዓብቲ እዩ እንታይ እዮም ዝብሉ መሲልኩም ለንቅና ኣብዚ ናይ ፍራንክፎርት ምስ ገለ ይሕዋት ማለት እዩ ምስ ስርዓት ገና ኣለው ዘይወፁ ግን ብውሽጦም ደለይት ፍትሒ ይኾኑ ደልዩ ግን ኣፎም ግን ገና ተማጻደቕቲ እዮም ዘለው ዳይም ዝዛረቡ እዞም ተቃወምቲ بعد بوجن بأوراج سلة فلاليو استخدتكم الزحمام زحيسكم من دحراتكم لإرتراس نتهزبي كابز نبزغ فيكم كتأتو بوا هزبي إرترا كفي ودا يكون نزلوا نزل لا يفتحي كما صار حجرهم دوس دو ودا لو غاب على تم مستسر عزلوا نتهزب حد النت كجبر زي دالي ودا لو يوم زي يومنا أوراج يوم زي يومنا عاليت يوم زي يومنا هايمانوت يوم يوم كفلالي زوع دلو استاتهم يوم ناتهم مرة بحث جن كنكون يبلنا كابت زحزنا كاسي درجي أبتيس عن حادنا الجيسو لومي أبكل تشعين عسر شعتن مبل 53 كتماتات عبس مرة بيت صحفت كخفت كله مبل 53 أكل إثيوبيا يلو هذا النسمرة سلزي أمون إحنا أتهم كم دليت فتح زلنا زي كنا تحت زي نتهم دقفت أمون قدفهم أبايني أباخو من دلو مفللاي مسحابات أو جبنا نحنا وتصعاتنا أنا وتصعتي كما خم صغاتكم وتصعات كماي اتندك أنسيو تمدك تبعتيو اتهم زتودبنا زي تودبنا عم حدا تلال متينا نسلا دحنا تزبن دحنا هاجرن تطو نبللو مدرخيو لومي مفل لا ياكل ودباتنا يخونو سلفتاتنا اب حدا انداتا سمامعو قاليوم اب حدነት مصلو قاليوم كاب تلال مصلو نزيوم كسرح زخيل جن حزبيو أتينا عند حركنك على سديك إلنا مسؤوم كنت أعرفهم كأني يبلنا أي قبعنا كنت أعرف لومي متصرف يا أكل مفل لا يحوات ناي بحكي يا أخلنا تا يا أخلنا سي أنا بزناي ناي إبتدي بزنا برا جوبا أي حدا كاب آياتنا انتاي لو تزاريبو تا يا أكل تبهال دلا نتسرعات هيكونتن انتاي دا أنا أيلوا بلكع تا يا أكل إنكلاي نتوم أبسفلالي ودباتن سلفتاتن إنك على الزلنا أتوم أبسفلالي محبرات زلنا أكلات نعنا يتا يأكل مو يأخلنا إرتراويان اندحر كوينا بوضع حزبن بوضع هاجرن نزارب كبحلنا توديبنا نقالس كابلنا أب حاجة زي المتسألو من قدخ انتايو حيال سيبيكاو محبر ويكا حيال حزباو ترنا فاندحر هاليو انتاي زقبر نتر ودباتن محبراتن زلوا أب حدا كتأمر نخيليو حيل اللوو حزبي كم تزبالكو مرحي يزولد مرحي كولد ندحر كوين حزبها كأكب اللوو حزباوي من العالات كعمب اللوو كحيل اللوو بوليتيكاو ودباتن سلفتاتن كحيل اللوون معريو كخدا اللوون أو وش تأتين كالس اللوون لو مين الناس تسألوا أيكونن زيوم عبيت زيوم نعشوا يكون انتي عبيتنا عشوني لنا كنفليا زلنا أتي مستسرعات يكون مستم ودبات يكون ولا أبقله نلعله 5 عمت بمرحنا درجة زتنحى دخيميو كنبري لنا كهبنا خالوه كهبنا عند حركوينها كنعاتو لنا مساعتها اتحالفنت بتكابوي متسني حلافنت تقاليسكا حلافنت سريحكا حلافنت فليت كان عبي خاني زمت بمعدو لا تتصبخ زمت حلافنت كن يلن أمنا نحدكم كأمن إسيات ويكات ما أكل عيد مدلنا أمنا نحدنا ولا حادث أجمات يلن في الليات يبلنا نحوات في الليات كوينو زرعينا انتايو اتي أكايدا قعزنايو كما يجرنا حزبنا أنكحنا ولدنا أنا قاقحنا حبرتسبنا هانيتنا كاب نفسنا نحنا تهانيتنا نبعلنا كما يجرنا أبني حبارك ألسن متيو أسلاما يترنف كستانا يترنف نعيكم فيبن من يزمرحني حقي يزمرحني نتو ما منغونا آتيوم كفلالي زدولي دولو إرتراويان تمثلتي إرتراويان كنسوم أبزي دلي ناي زهابوهم أجندا غويلا خيروم ززاروبون زبازحون نغرات نزياتهم كعاقب كنبلوم جزينا كنتفي يبلنان انتاي دا ألالينا يمالنا كم يقرنا نكالس من يبزح
من يبزح زلو اتزبزح أكل أب حادة إرنافي مس أردادون أتحساسبون إنكاب متى نتوم وحدات كزرقنا زدليل لو نمنتاي جزينا نطفي حوات جزينا كنطفي يبلنان جزينا كنطفي قالو يبلنان أنت نقص ولدو بحق إديها إذا عبيت تمثيلهم أميديا مسيوم دزارو دلو كفلالينا يلوم دزارو دلو ولا مسكالو زيغاتات كوينو من زبلو دلو نعاني إرتراوين أي وكلنيو من دالو زوكلنا نفسنا سرعنا نفسنا وكلنا حارنت نفسنا أوجنا نكالس أب نفسو حارنت زي بولو سب مسبات تتقع زخيد اندحر كوينيقن انتا يسو مسبات تتقع زخيد انتا يزقبركا بزي رؤسي زخيد زلو نعاها خالك مكا نحنا أب نفسنا نتسقع أب نفسنا نموركس ناي نفسنا مرحت نخون كرمي ناي قالوت مرحت مخان ممناي ناي نفسنا مرحت نخون يحواتي ممزمت أما عبلقن أي نخيد حزب إرترا تنتساتيلو أي نتساتلنيو لومي زودقنا زمسلوم لومي زدخمنا زمسلوم اتدخامن تميتن عنواتن برساتن كرمينا يفلطوهم انتاي دا جزيو سلازا أخله إرتراوي لومي سلستبدله إرتراوي لومي كسادو سلزدننه إرتراوي لومي سلستسدده ني إرتراوي تعريفكا أن آيسكا نحبرة سبهاريمكا زمت فتحها أول حد يلن أنا كم في بنزا أمن الله منقستي نباري أيكونن هزبي نباري نت نبار هزب جن كنت أرفون كنزلفون زي كنا نهزبي كنخبره يزقبأنا مخنياتو هزبنا يخون نايكالوت هزبتات كبر هزبيو أبصر عتات يخون بأسنا أبتي محدرة أبتي أكايدة أبتم أبتي مرحين نزلو نتناتم أتحساسبا نتحيزو مزخورو دلوي تزي كوينو نهزبك تصرف ندحرتو وعلكون كان نهزبك تنتصل ندحرتو وعلكون كا مننتك بعلخا تقلص علخا مالتيو كان من تصالن مزلافن زمت فتح ولا حدا يلن بأمنة أستوديو بأمنة الصحف اللغي أمنة وين حقيو أب حقيو خسرح زلوه تشفين كا بهايمانوت مسرحة جن جبني ولا بتهايمانوتنا وين حقي هايمانوتنا نوصعت فتحي أمتي يزبل نستوصعه فتحي كركب علوه نستبدله كمحار علوه يزبل إذا ما بهايمانوت تشفينكم تقدروا لهم كن بجاكم فلاي كم إرتراويان كوينا هايمانوت أي كبره حزبي أي كبره والكسب أي كبره لذي أكايدنا كنعري علنا يزبل كرمي حسابي مدم دامي لو من حاتير جزين دياتيم انتاي كبل دليا يحواتي كتودب انكلخا انتاي يدليكا انتاي كتقبر عليكا كترنف كلها بهزباوي من الععال انتاي كسرح عليكا نزبل مجمريا نفسنا نسرعيا نفسنا سريعنا أنا لومي أخلني نفسي سريعي مستم توديبو من تطرنيفو من دلو آتي كدمعي خيلي بحاد إيدي كتاقعي كإلني مستم بحبار دلو مسآتهم حابيرة كتاقعن كزتن ألني لنا نفسنا سريعنا نحروتنا كنعوتنا قال كامنا يسلف ديمقراطية حزب إرترا مالت إيبي دبيخ نقروكم أب سلف ديمقراطية حزب إرترا أب 4 عامت قبائي يقبر أب عامت كأني ناي مرحتي جمجمات تجيرو مراحي يغيروا أبزنا يلوم زنبرة فولي زجبروجن اتقامو كأتو على وزول أنا بإرترا ولا بتم حزباوي من العال زبهال دلو ناي مرحنة مسججار لومي أنا بدمت تمريته اتحادة اندحر وديقو كخورن كالجسن زي كونه انتاي دا لكع كم تترى أبال كوينو كسرح كم زخل كمسكرلو كخل علوه أب إرترا وين انتاي تجمعتينا ولا أبو دبات يكونوا ولا أب محبرات ولا بقلة أمرحنا تيجان حماني أبغى بقى مسمى كي تمرت ومسترافو أنت يخونوا جوجلهم حزام خادو إذا ما درخجن أبكي عيو أبسل في ديمقراطية بيرتراكم يلن زخرا يواتو اتتصنع ما تكن حيزو زخيدكن يقالسيو أبزنا يحجز نبرة أبومبر سلفي ديمقراطية بيرترا آتو منقص أباس مرم نه ولد نه دقيقة مال تسفاي ولد مكال دقيقة نعوك هو بخلص سلطان انتايلو اتمسك جارز نبرة انتاير إكا أب عدنا أنت الزخون يرو إلك تحلم أمو نزيك نورسو علنا يحواتي أبزل لنا يهاجرات أبزل لنا يترنافه كن مرح تراي زي كنا كن مرح بقى عدينا نبلي حواتي سجماتنا أمرحنة جرنا تراي دي كنا كن زارب زلنا نحنا كن مرح بقى عدينا
كتمرح بوقوع زي كونكا كتمرح بوقوع تكون اي تخلنيها صقماتنا مبار نحنا قال نجر هاغوفات تفطيرنا دلو انتايو كلنا بحنساب كنمرح ندلي بحنساب كتطاقع تخيل بحنساب كدرف تخيل بحنساب كن كتمرح اي تخلنيها انو خود دلنا غعزو اب نخود دلنا طرنافيتاتن ودابيتاتن كنمرح طراي ديكونا كنمرح بوقعات مخانا امسكيرنا اندحر كينا تمرحي تقاصاصارايو كتقاصاصرو تكلالك مرحي زمرصكايو اذا حجي نخود دلنا دما كومو كخون ኣለዎ ኣብዚ ናይ ካናዳ ሰሚዕና ኢልና ሓውና ጥዑማይ እንታይ ኢሉ እቲ ዝግበር ወክልቲ ወይ ከዓ ወክልና ተሰዶም ፈሪምካ ኢኻ ክሰዶም ዘለካ ክስቶ ናይ ከምዚ ወኪል እዩ ኢኻ ትብሎ እንድሕር ናይ ክስት ናይ ሓንቲ ከተማ ወኪል ኮይኑ ክልተ ሰለስተ ክኾኑ ክእሉ እዮም ከም ብዙሖም ኣብ ዕፁ ኣኼባ ምግባር ወይ ኣብ ዕፁ ኣኼባ ምዝታይ ማለት ምርድዳእን ስጥመት ምፍጣር ማለት እዩ حاليوتن مكببارن متأممان ممصع مالتيو نحنا قن انتينا لميدنا ابز حج زلو معبالتات اخيبا يغبر اب لايف تزرغخو كباسو خصارفو ترمو بدحري انتي تخون ازيوم كم زي ميلكا مفنفن يخون نو انغبرو غعزو انخدو قالسي مسحواتنا خاب كوني قالسنا انتينا خنغبر لنا اب عصو اخيبا تغبر توححيتكا ستمت غيركا مسترداداخا اب حزبخا تورد نحزبخا شعو تبصرو حادنت كم زلكا مريحنتكا بقعاتن كيلاتاتن بحق تمازس مخانم كتمسكر تخيل علىها مالتي تزي كوينا اقدمكا تغبرو نفاس زاتوكا امان حوي يا زا فيفا اي بي دي بزبلكا يا جلسبات كيف بلوا قدف اب مጨረሻ حسابي كدمدميا قدم حسابي مدمدامي كنطرنف علنا ازبل انا كنفيبن زي تطرنف عيلي كدم عيكنيو ግን ነተን ምስትስርዓት ይግደፍ ተኸዳደ ለኽን ደቀ ንስትዮ ነዚ ሕጂ ንቦለኛ ተዳሊ ኾኖ ዘለኽን ዳግመ ርእቶ ግበራሉ ሕሰባሉ ኤርትራዊ ኣብ ኩሉ ይቅዘፍ ይእሰር ይመውት ብፍላይ ድማ ኣብ ዓዲ ጥልያን ካብ ሊብያ እንዳመፀ ተዳራራቢ ሬሳታት ይሕዋትና ጌና ዘይተረኽበ ኣብ ድራር ዓሳ ኮይኖም ኣለዉ ኣብ ባሕሪ ይንሳፈፉ ኣለዉ ኤርትራዊ ሙኻን ኣብ ዝእዋን እዚ ስቅያትን ሕሰምን ኮይኑ እዩ ዝገልጽ ዘሎ እምበኣር كم اديتات كنسخن تندق انستيو بناي حماده ناي دق انستيو إلكن كتكدا خولخن مبل 4 عامت ناي حماده إلكن كتب علا خولخن مبل 4 عامت كن انتاي يخن رخيبكن حزب إرترا قسينو دو اتاز ولدت إرتراوي تادي ولادا حقيفا مرعا ولادا ريادو اتات مالين ناصنت استقالست تغاديلا زغادلت اب زبانا برت اب محصنا حصان زتقالست امودما وليدا ولادا كتحقف زي كالت اتوم دقا دقتا سوؤتي دقتم سوؤات انديوم زطفو دلو نايزي اتن ك حسيبكن علندو مبل 4 عامت ناي حماده إلكن كسعسعان كدبلان نوصع حزبنا افوخ تعبسا كتكدا خلخن عقب يحواتي بفلاي كم دقنستي يزبل زلخو مخنياتو بشيم دقنستي يغبر سلا زلو تبعال ندقه تبعتيكم كن اني اتن حماده إلكن مسرعات يقدف تداخرا دلخن دقنستيو داغم رئيتو غبرالو داغم رئيتو خبل كلهو اتن تمالي ابولنيا نناصنت ኤርትራ ኣብ ክንዲ ውላደን ናጽነት ናይለን ሽልማተን ሰሰሪሕነት ሃገር ዘወፈያ እሞድማ ካብ ውላድ ዘይብለን ካብ ንብረት ዘይብለን ኣብ ሓዲግ ተደርብየን ዘለዋ መይተንዊን ንሬሰን ዝኸውን ሬሳ ወይ ከዓ ንሬሰን መዋጽእ ዝኸውን ገንዘብ ዘይብለን ዓደን ከኣትዋ ዘይከኣላ እተና ውሽጢ ኤርትራ ኣትየን ካብ ዓዲ ጥልያን ኣብ ጽላለን ኣብ ዘይድል ነገራት ወዲቀን ዘለዋ ኣዴታት ነዚኣተን ዲኽን ትረግጻ ዘለኽን እስከ ልብ ግበራ እዛ ሃገር ሰማዕታት ያ ናይ ሰማዕታትና ንኽብር ኣለና እንዲኽን ትብላ ደለኽን ሞ እዛ ሃገር ሰማዕታት ደቂ ስዋኣት ይእሰሩ ደቂ ስዋኣት ዳግማ ይስውኡ ስድራ ቤት ስዋኣት ተኾርምዮም ዝብላዕ ሲኢኖም ገዝኦም ዓጽዮም ስደዱ ቀባሪ ዝሰኣኑ ስድራ ቤታት እዮም ዘለዉ ኣብ ኤርትራ በፂሕኽን ክትመጻ ኾለኽን ውሽጥኽን ኣፍክን ዝብለክን በበይን እዩ ሕልናኽን ኩሉ ግዜ ክሳቕን ክሽቕረርን ከሎ መልሓስክን ግን ንስለ ካኡ ኣይ ሓለፎ እንዳበልክን እትጻረፋሉን መንግስትና እንዳበልክን ትኸዳሉ ደለኽን ነፍስኽን ይኽን ተሓስያ ዘለኽን ስለዚ ዳግመ ርእቶ ጌርክን እዛ መበል 40 ዓመት ኣቦለኛ ተብዕላ ዘለኽን ወይ ሓተት ትኾንክን ቅረባ ወይ ከዓ እግርኽን ሰሓባ 150 ከፊልክን ካብ ተዓፊንክን ኣበየናይ በዓል ይግበር ከይፈለጥክን በአውቶቡስ ይኹን ብነፋሪት ተመሪሕክን ትኸዳ ዘለኽን
نرأسخن أسرحو سبكونا سب جنوا أديتاتيخن ولادكن أبزحا غيفكن عبد الله يوم يمهارو يمهارا يسرحو يسرحا دقخن أب قدميخن اندارأخن نتن ولادن دس أنا أديتات ريسا دك أنا بحر اندا تنساففي أبت بحر خيدكن كسعسع خلخن عقب حواتي أتن دك أنستي خماي ناي بحق عقب حلنا قبرا لومي زياتهم ناي كمزيوم يلكن كابت تصارفا ننبسخن مسيلكن كيدا اتهم دك تبعتيو نابخاتكم كملسي أبوتات من إسيات بفلاي من إسيات بتشجرن مكران مزيخم جينا نابت سرعة تمليسكم إذا مودبات تصفاية باللوم تبلو دلهم تصفى نفسكم مساقاتكم هالو تصفى نفسكم مساقاتكم كاب هالو كابت تسألموت من قدي وزيخم نابت حق أنياني حارنتنا يفتح الموتو ننفسكم حراو تقوى تمالي مساقاتكم زنبرة ويكا زنبرت ريسا اندا سجركم اندا قبركم يخم مزيخم أبز حجي مسبتصحكم دا انتاي ترخيو انتاي كالو ويو سلازي بجاخاتكم إرتراويان يحواتين أحاتين أب حدا نمصا نردادا نكبابر نتصواور نمنتايكم زبل زلخو سقيليكم كون دراخو ونغرات دسمعخو ونغرات سلازليو كاوشت إرترا اتي زور فنكل انتاي تصبل لخبانا إرتراويان أب دياسبورا زلخم دليتي فتحي فللياتكم أتصابيبكم حادخمكم نعنا قونن تقعن كوننا نحنا أوش إرترا خوينا مسوات عن تقمن كنقالسينا نقالسالنا يبلالوا دمت حارنتنا خنن قد دمت هزبنا كنسمع فتحن حقر رتعن كنبل اندحر كوينا أب حادنت نمتسا سلازي كاوش إرترا زمت زولو تاوعيت انتايم دولنا دولو سراويت إرترا يخون ولا توتع هزبي إرتراويان أب دياسبورا زلخم كم دليت فتحي أب حادنت متسو تخابابرو ترادادو نتوما منغوهم آتيم زفلاليخم زلو بأس خمزلنا زمسول زلو يبلنان بأسنا اتسرعاتي وسخل قس ندحر كوينخا حابيرنا نقالس إلكم قطموا مولنا لو أمو خدا أنا نسخمن عبد حشمنا ندا نبرنا كما يجرنا دا أم فللاي ننبر لنا نتوم وصعتا وش إرترا دلو حيلكم كونو من دحر كوينا حادنت نكبر أب حادنت نمصا تمرت يحلونا مكببار يحلونا أنا نابتن دك أنستيو خملسي عندنا نابتن دك أنستيو إن زمت حبريتا سلزلن متصوعتا نتن دك أنستيو كاوش إرترا أتنا بدك جدل لخن دك أنستيو أتنا بفتح زلخن كبري هابكن قصلوا أتن جينا مستسرعات خدادل لخن جن صباح مريت كوجحيو كنت حساسة بينا أتن أفل بخن عند حارمكن من قصنا ينبرلنا تبلا زلخن صباح مريت كوجحيو كنت حساسة بينا توتيعو زنبر هزبخا يلن زي حانت نتصرت ملغتيا لومي قلبابو قليعو زقالسن نفتحي ززمرن نفتحي هانغوفا يلو تقبلو اللخو زبل نمبر بشم فتحي تشفينو نتوم نفتحي زقالسو زلو كتصلمتن مفللاي كم زلنا امسيلو زقالس زلو اكال علالينا امبي نبلو يحواتي أنا تبديله إيه حارنت يدلي اللخو إندابله حارنت هزبنا زعم تسن زقوع تسن زلوا أكل أيناتنا نيو أي تحازو ليكم أخبر كل لخو إزي أميدا زقبر زلوا أنا كم فيبن بتري أزخننا ودسب مسنبسو زتبعسن سبات كبأسي زوعل إتهم ززاربو زلوا خا مسنبسوم زتبعسيوم كابي نابي يخون بزي قدس منيو انتايو أسمات كتاك سايدلني بدوب أو خلو هزبنا كبريو كبر هزبنا كنحلو ندحر كوينا كبرتنا مجمريا كنرغاغص علنا ስለዚህ እዞም ኣብ ዲያስፖራ ዘለና ደለይቲ ፍትሒ ስጥመት ይሃልወና ሓድነት ይሃልወና ኣብ መጨረሻ እንዳወዳኹ ሓሳበይ ክጥርንፋየ መፀዋዕታይ ከምቲ ልሙድ ንኹልኩም ኤርትራውያን ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ዘለኹምን ዘለኽንን ኣብቲ ዘለኹም ሃገራት ክትጥርነፉን ክትቃለሱን ክትቃለሳን እዚ መድረኽ ይፅዋዓኩም ኣሎ لومي ودباتن سلفتاتن كنصرفن كننا اسن زيكونا اتخن قبرو زلنا كنسرح علنا انا عقمه يكونن ودبن سلفن حزبن كتصرف زي تودب حيلخا ايدمعنيو انتي دا اناتهم توديبومن اب سلف يكون او ودبا زلو كمي غيرنا اب حاده نمصوم مسفللياتهم تخابابيروم نسلو وصع حزبن وصعومن بحنسب اب صلال هاجر مصيوم كسرحو كم زلوهم
دا كنصوع على النمبر كنصرفو من كنا ناقصومن يبلنان دقيمة كبلا زدلي ودبات أي سرحان أي كونان كم تزدلي أي كدان نحريلنا قوة حزب زي تحوصو قالسي كدما عوين أي كلانين جن سريحانين بايتاوين فتيرانين نتي بايتا زفطورو كبر اندهابنا اتي زعابي عمام جن حبيرنا إنا نعاطو حبيرنا إنا نخدو نتي حبيرنا نخدو قعزخا نفسنا نسرع لومي يداوي نخالو زي كونكو خواتاوت ننفسي انتاي غير إلي كزارب كخلالني اتوم صلاتخا ابزيم سفيرم زلو مخنياتو ازي ناي اوراجايو ازي ناي بيهريو ازي ناي ودبيو نزبلو اكالات كفلالي زدلي سلازخانو حلافنتهم كسكومون كابت زبلو زلو كقطبون نقدميت كأنا حارنت كقالوسو علوهم يزبل اني مصواعتاي ندك انستيو دغيمه دك انستيو اب استفلالي كورنعات عالم زلخن ابت زكايدلو حزباو طرنافه كتااتوا ابركو تخن كتغبرا نتناو زلخن كا سماعت الرأيت إن يكون مريح جدا كتتصاوتا مريح جدا كتتصاوتا معرة ما أحريهم كتقالسا إذا ما درخت صوّع كنالو تما أزستن صراحة ترى يكون كتمر حاكم تخلق أي فلتي مريح جدا كتتصاوتا لكن اتوقع تقالسي بمريحنا درجة متأ بفلتاتن بعقباتن بمتصوارن لك عخمتهم دك تبعتيو معرة خوينا مسنخيط رأينا كن عوات نخل قتيلة من إسياتنا من إسياتنا إزيوم عبيتيوم إزيوم نايكم زيوم يلكم كاب موغان موسسان إتوو أبتقالسي بينخا خونكا زسرح ولا حد يلن من إسي كاب تعبي حماق يخون تصبوق كتمهار تخيليخا حماق نصبوقون اندا وسركا نتصبوق يحيي لكا نتحماقا خما مهار وسدو من إسياتنا أبتزلوك ألسي إتوو بتبعاتكا قطمو نتم عبيتي بعدمك نخبرهم بقى تحساس باند حرجيغا لو إزن زلو جيغا إلنا كنقطمهم يقبعنا أنت ما أكلاي عدمة كم زخما يزلوهم كا سنسلتنا نحنا ناي حادنت امرتنا متص ناي حادنت امرتنا متص نخل ثم ما أكلاي عدمة دلنا عينا نتعابي كردو نخيلنا ندخبرنا يو نتنو اشتي كنسمعن كنقبلو نخيلنا ندخبرنا يو اتتمرت أمونغونا سلزلو كنحيل لنا إزبل حسب اندحر لكم نايقلك سمع اسكن سمهاري كسمعايا أبزناي بولنيا نسمهار سمعنا كعاطوي سمهاري الله خديخي اندحر زي الله كودا نسمهاري هبا إيماني شعب أنا كنعاطوينا سمو الله خدو سمو هلا مرحبا هلا تبي بقى حسب سمينا هم قدمنا خنعزو ريك اللي أتيغي أنا هقعد أبي ودنجي سلدات أوكي صراحة كمان بسيخوم سلام يسمي انتي دي غير مثلك أو خلو قمقام يغبل تانيحي اتناي كندا زنبرة نزناي بولونيا كمي غيرنا خنكودو خمدلنا أفتو ودبات تاي كم زولو أكالتم ودبات كاسلا زخون كندي أفنا إيبي دي بقى قبائي سلزغننا نعو خلو أتحاهي زي غزارو تانيحي نات كتعزب تبعاني نزدو له مدرسة أتصبر بابينا انتي نقورو لينا خنعطو اوكي اكشلي كلكم دارجا كافر جيركم اخو مالا من قد خوينون كسم متاني هي بتاع تبو طعم حوي انكو عاوتكم ازي تبو طرنوف تخونه فيستيفال ازي ابنتاوي مالتيو كل نغيركم بقى اتي بوليتيكاو مسلنا كخونو دغبا يخوم انصباريكم كم قابت زحلفه تمكرو دما تمرت وسيدكم مانياتوس ملبمي اي بركا ملبمي اخلاق كاسل زخونه قداماي تخون قاب زح غزي ناي تمكرو جيغا حقات مكا يخيليو وندحد احواتك قدمي خحلفه موصني حمت منقد دغن بزح غزي بزح تمرتي اخا تقسم مالتي ادلنيا اخا مالتي سلازي كل تمرتكم وسيدكم افتي زغبركم زدرب يخون بانل ديسكشن يخون كل انتناوي أجابات نايتي زجبركم فيستيفال عوت نيرو مالتيو عويتكم أنا روحات دكيرترا عوت ناي كندا عوت ناي كل ناي مالتيو ناي كرمي حجي زقات أنا وينزنا برد ما تمرتنو كل ناي مالتيو بس تحلفنا يو أون تخون زخير مالتيو تي أون تاوي ما أرم تخاخ كبر اللو دخل مالتيو
ካልእ እዚ ዝኸይድ ዘሎ ኩነታት ከምቲ ንሪኦ ዘለና ኮይኑ እቲ ናይ ይኣክል መደማት ምናልባሽ ብገለገለ ኣካላት ይኣክል ዝሒሉ ዝብል ርእቶታት ክናፈስ ቀኒ ዋላ ንዓይ እውን ብውልቅሲ ከምኡ ኢለን ሰብዛ ይኣክል ዝሒላ ዶ ክብሉ ቀኒዮም ግን ይኣክል ማለት ሆሆ ማለት ኣይኮነን ይኣክል ማለት ዓውታ ማለት ኣይኮነን ይኣክል ማለት ምትንሳእ ማለት እዩ ምብጋስ ማለት እዩ ይኣክል ማለት እቲ ዘሕቲሉ ዝነበረ ዝሒሉ ዝነበረ ደኺሙ ዝነበረ ኣብ ሓደ ቦታ ወይ ከዓ ኣብ ሓደ ኣኼባ ዘይኮነ በብሃገሩ ብግብሪ ብተግባር ኣብ ነፍሲ ወከፍ ከተማ ክኸይድ ክትንሳእ ኣለዎ ዝብል እዩ ማለት እዩ ቀንዲ ጥሙሕ ናይቲ ይኣክል ዝብል ዘሎ ጎስጓሳት ስለዚ እንድሕር ደኣ ተስተብህሉ ኣለኹም ኣብ ሃገሩ ኣብ ከከተምኡ ናብ ታሕቲ ኸማን ናብ ንኣሽቱ ከተማታት ወሪዱ ይኣክል ሕጂ እውን ብዓወት ይሰላሰል ኣሎ ሓደሽቲ ኣባላት ይምልመሉ ኣለዉ መንእሰያት ብዙሓት መንእሰያት ኣብ ዝቓልሲ ዘይፀንሑ ሕጂ ግን ይኣክል ኢሎም ተበጊሶም ናብቲ መሳርዓት ኣትዮም ኣለዉ ማለት እዩ ብፍላይ ናብቲ ህዝባዊ ሰረት ዘለዎ ምልዓዓላት ማለት እዩ ኣብ ነፍሲ ወከፍ ከተማ ዝካየድ ዘሎ ስለዚ ይኣክል ኣይደኸመን ጥራሕ ደይኮነ ኸማሲ ካብ ኣፍ ደገፍ ተሓሊፉ ካብ ኣፍ ናይቶም ሰዓብቲ ናይ ምልኪ ሓሊፉ ኣብ ኣፍ ናይቲ ውልቀ መላኺ ኸማን ኣትዩሎ ትማሊ ተቃወምቲ ዝበሃሉ የብለይን ኢሉ ዝፍክር ዝነበረ ውልቀ መላኺ ሕጂ ግን ኣብ ኣፉ ክንኣቱ ክኢልና ኢና ስለዚ ከምኡ ካብ ኮነ ደጊም ዓወትና ናይ ግድን ምዃኑ ኣረጋጊፅና ክንፈልጥ ክንክእል ኣለና ማለት እዩ ኦልሬዲ መንፈሶም ከም ዝተዳህለ ፈሊጥና ኣለና ሕጂ ተሪፉ ዘሎ ናትና ልባዊ ምብጋስ እዩ ንሶም ስለ ዘለዉ ይኮኑን ቃልስና ዘይተዓወተ ክሳብ ሕጂ ንሕና ስለ ዘይተንሳእና እዩ ንሕና ብልክዕ ብኸምቲ ክንብገሶ ዝግባኣና ብኸምቲ ክንከዶ ዝግባኣና መንገዲ ስለ ዘይተንሳእና እዩ እምበር ህግደፍ ሓያል ኮይኑ ኣይኮነን ፅቡቅ ጌርኩም ትፈልጥዎ ኢኹም ህግደፍ ሓይሉ ዘይኮነ ናትና ምትንሳእ ዝሒሉ ወይ ከዓ ናትና ኣገባብ በቲ ክኸዶ ዝግባእ ስለ ዘይከነ ጥራሕ እዩ እምበር ሓይሊ ናትና ኣፀዲቑ ተዓፃፃፊ ይብርትዕ ኩሉ ግዜ ናይ ስርዓታት ሓይሊ ንናይ ህዝቢ ሓይሊ ክወዳደሮ ወይ እውን ክመጣጠኖ ኣይክእልን እዩ ብዝኾነ ይኹን መንገዲ ኣይኮነን ዶ ንናይ ህዝቢ ኤርትራ ሓይሊ ማለት እዩ ኣይኮነን ህግደፍ እዚ መሳርዓቱ ኸማን ኣደልዲሉ ዘይርኢ ኣባላቱ ዘይፈልጥ ኣባላት እንታይ ከም ዝገብሩ ክከታተል ዘይከኣለ ስርዓቲ ካልኦት ሓያላት ስርዓታት ከማን መሳርዖም ዘደልደሉ ስትራክቸሮም ኣፀቢቖም ዝቆፃፀሩ ስርዓታት እውን ብሓይሊ ናይ ህዝቢ ተሳዒሮም እዮም ቅድሚ ሕጂ ኣይኮነን ዶ እቲ ካብ ጫፍ ንጫፍ ናይ ኤርትራ ዘድመየ ህግደፍ ማለት እዩ ኣይኮነን ዶ እቲ ካብ ኩላ ኤርትራ ፀላእ ዘለዎ ህግደፍ ስለዚ ኣሕዋተይ ኣተሳሳኣና ነፀብቕ ኣበጋግሳና ነፀብቕ ካብ ኣሕዋትና ብፍላይ ካብ መቓልስትና ድማ ኣሉታይ ንፀበ ኣወንታ ንፀበ ነታ ዝገብርዋ ንእሽተይ ነገር ሞገስ ንሃቦ ንኽብሮም ነፍቅሮም ዋላ ክጋገዮም ከለዉ እውን እቲ ጌጋ ናቶም ጥራሕ ምዃኑ ክንእምት ናብ ህዝቢ ኣይንጉየ ናብ ፓብሊክ ኣይንጉየ እንታይ ንግበር መቓልስትና እዮም ጌጋ ናቶም ናትና ጌጋ ስለ ዝኾነ ንዕኦም ታሕቲ ወሪድና ነተንስኣዮም ንዕኦም ሒዝና ንተስእ ንዕኦም ሒዝና ብማዕረ ፍጥነት ንጉየ ኣነ በይነይ ንፉዕ ተባሂለ ኣነ በይነይ ንፍዕቲ ተባሂለ ወላ ፍጥነት ነገር ቃልስኣት ነግረም ናይ ሰማር ቃልሲ ይኮነን ናይ ፌቨን ቃልሲ ይኮነን ናይ ርግኣት ቃልሲ ይኮነን ከምታ ነዋሕ መሸላ ቀልጢፋ ናይ ጨራሩን ናይ ወንጭፍን ግዳይ ትኸውን ከምኡ እንተጌርና ኣይንዕወትን ኢና ታሕቲ እንዳወረድና ነቲ ተጋጊዩ ኣሎ ደኺሙ ኣሎ ወይ እውን ሕማቕ ኣሎ ንብሎ ነገራት ወሪድና ናብ ታሕቲ እንዳተንስኣና ወሪድና ሒዝናዮ እንዳደየብና ክንከይድ ኣለና ክንጓዓዝ ኣለና ምክንያቱ ጉዕዞ ናይ ውልቀ ሰባት ጉዕዞ ናይ ውሕዳት ጉዕዞ ስለዘይኮነ ማለት እዩ ስለዚ በጃኻትኩም ብዓወት ብዙሓት እምበር ብዓወት ናትና ኣይንነየት ከምኡ እንተጌርና ክንስዕሮ ኢና ነቲ ስርዓት ምክንያቱ ብመጠንቲ ብዓወት ናትና ወይ ከዓ ብመንፋዓት ናትና እንዳተነየትና ዝኸድናዮ እግደፍ ድማ ክፈናጭለና ክኽእል እዩ ኣብ መንጎና ነቓዕ ክፈጥር ክኽእል እዩ ስለዚ በጃኻትኩም ኣብ ናይ ሓባር ደረጃ ፍጥነት ንተኣመን ማለት እዩ ምክንያቱ ናይ ሓደ ሰብ ሓይሊ ዘይኮነ ናይ ብዝሕ ዝበሉ ኣቨሬጅ ሓይሊ እዩ ዝዕወት ማለት እዩ ኩሉ ግዜ እዚ ክብለኩም ዝደሊ እዚ ናይ ቦሎኛ ኣዝዩ ኣገዳሲ እዩ ኣዝዩ ኣገዳሲ እዩ ምክንያቱ እንታይ መሲልኩም ብዙሕ ምትኽኻባት ኣለና እኮ ኣብ በብሃገሩ ፌስቲቫላት ይካየድ ኣሎ ካሊእ ይካየድ ኣሎ እዚ ናይ ቦሎኛ ግን ኣዝዩ ሲግኒፊካንት እዩ ምክንያቱ እቲ መልእኽቲ ንሶም ክህብዎ ደልዮም ዘለዉ ሓሶት እዩ ንሕና ኣብ ትሽዑ ግዜ ገጢምና ንዕኦም ንህቦ መልእኽቲ ግን ሓቅን ልባውን ንናይ ህዝቢ ክውንነት ዘንፀባረቐን እዩ ማለት እዩ ስለዚ ቦሎኛ ትፈልጡ ኢኹም ናይ ህግደፍ መነየቲት ቦታ እውን ስለዝኾነት ሕጂ ግን ታሪኻ እንዳተለወጠ ይኸይድ ኣሎ ቅበላ ሃገር እያ ኮይና ደላ ዓዲ ጥልያን ማለት
أحواتنا أني أوام كذا هجرة عندهم مع تشوخ حكيهم مع تود تقولا حاجة ساعتين كل التاريخ بولونيا رياتنا لنا بحجي نسبة إرترا نيات المورال اللي أتسنى غير حجي ريسا أحواتنا أب أفدق مقبارون إنه لزلوا بحر زوجت أمر اللبوت أخونا لله سلزي أبولونيا بفلايدك أمستيو كنركب كنكل علنا حدا نتن نوانا نتين زلوا دقفت هجرة في نبرة أديتات أبولونيان أب كالوت كتماتات لانن مورال دقف يمكن كنا نتن كسب حجي حزبين كتأف كله إرترا أو قعداقة دوردت كلا درتن دهرما إساياس كلملم زليا إساياس كلملم كله إرتران حزبان يتأف خمسة خورندا فلت أنكلوا سألوتن ديك أيرا كان ديك أيرا وليدن كنسن كم زي ولدت زجبرا كم زي ولدت زنتفا كم زي ولدت سخونة عملا عديتات إرترا نعن بمنفس بحادة ناي حزب إرترا منفس كنجان حلم أنتي أفتبوطات خنركب أجد أسيو مالتيو كسب شعو بزح قصقصات كلون ناي بزعباز ناي بولونيا أبولونيا أنت يفرحيزنا خمروت يهمي بحالينا تبوي أبقى نخلنا مالتيو قصقصات زي سنيلكم سمعكم مني يمسكنكم اوكي سو ماشي غني لنا سمعين انزل هلو مرحبا فيلي عم بسمر لها كيف بحبتي سلام دي سلامي فيلي كميك يلا الله ينزل كيف بحبتي ابوسي سلامي عيني اسك حساب كان سمع يا بزعك حسابي بالليل كيف بحبتي يرجعتي نسي لنا عندنا دحان ناتكم يوم ما نكون سمع زلنا زيادة هو كيف بحبتي زوم هدف زبالو مرة سلمان كيف بحبتي بدي خلنا بقدامي هذول زلايف جمو هدف آتيو دلايف تحاتيو أو صريفهم من قليل آتيو بزحكاي قاطع سلمني النعو كلهم تقاريهم كم بيني نادو درجة من العدو بدي السوق راح كم جالس قبل هذا الله في بحبتي تردي خلنا الله السوق راح هم أركب جوزي نتسب أقول حين بر نعنا تبقيش كنا طوال إن إحنا قاتينا مسهم أجهم زملك أجوا فيلي هذا عم بدون قلنا نوردينا من سياسة أفكار أب عليك وردي تراح نتأخر خمو حني خا وردي بعد يبتا نبع على بيت وددا براي أتيهم زلوا أخو توي عليه أي تحمقوا زمنا أشتغل أبرتعو أبشر في بيت حري فيلي أبشر في بحد حرش السوق راح أوكي هلو هاي فيبو مرحبا بري كمان سهل دحاندو كمان مسري دحاندو زابير مسجر تبغى بعد ما قاطع تمحلالفنا لهم مجمرتها يا هاي فيبو استيقظ عصوبتنا كبتنا اوكي كاعه تناتي حجي سامي الله ودم صيد عندي يسم فيديو دي بس ما اقول لك كله هذيك اول يركنا اسمعك حدا مالتي اوكي نغاتل اوكي في بحفتي مالت بحفشات نا ايرترا ጉዳይ ክትዛረብትኩም ካብ እቶን መውፅን የብሉ እንት አርእስቲ ማለት ብጣዕሚ ኣዝዩ ብዙሕን ዘተሓሳስብን ዳርጋ ፋሕ ዝበለ ነገራትን እዩ ሕጂ እቲ ሽግር ከዓ ንኽጥርንፎ ብዙሕ ዕዮ ኮይኑ ኣሎ ማለት እዩ ንከምዚ ከማኽ ብፍላይ ያው ነቲፎም ለይቲ ምስ መዓልቲ ተጊኦም ዝሰርሑ ዘለዉ ሰባት ማለት እዩ ሕጂ ኣነ ከዓ ከምዚ ወላ ብላይ ብዙሕ ወፂ ተዛሪበ ይፈልጥኒ ዳርጋ ንመጀመርታ እዚያስ ካልአይቲ ዳ ገለ ማለት እዩ ኣብ ፌስቡክ ደው ኢለ ተዛረብ ዘለኹ ሕጂ እንታይ ግን እቲ ተዛርብ ዘሎ ክትዛረብ ወልፍ ስለ ዘለካ ወይ ከምዚ ጽቡቅ ስለ ዝኾነ ብላይ ፎቶ ከም ዝራብ ኣይኮነን ካብ ልብኻ ስለ ዝተሰማዓካ ከደቅሰካ ዘይክእል ጉዳይ ስለ ዝኾነ ማለት እዩ ወላ ስራሕካ ኸይድካ ብዛዕባኡ ትሓስብ ኣብ ትምህርትካ ብዛዕባኡ ትሓስብ ዳበላዕካ ኩሉ ስኮም ኮይኑ እናት ጉዳይ ማለት እዩ
ሕጂ እንታይ ኣነቲ ክዛረቦ ዘሊ ነቶም ኤርትራውያን ኣሕዋተይ ማለት እዩ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ መንእሰያት ማለት እዩ ሕፅር ዝበለ ሓፀርቲ መልእኽታት ክብደል ኣለኹ እዚ ከዓ እንታይ እዩ ሓደ መጀመርታ እቲ ኩነታት ናይ ኤርትራ ማለት እዩ እቲ ደረጃ በፅሕዎ ዘሎ ናቱ ደረጃኡስ ማዕረ ክንደይ ምዃኑ ቀዳማይ ነገር ክስወጠን ኣለዎ ወላ እቶም ኣብቲ ደንበ ኣንጻር ናይቲ ስርዓት ዝኸዱ ዘለዉ ሰባት ተረዲእና ንቃወሞ ዘለና ነስርዓ ማለት እዩ ብዝግባእ ናቱ ደረጃ ትበፅሕዎ ዘሎ ስቴጅ እቲ መሪሕነት ትግደፍ ኣይተረዳእናን ኣለና ኮይኑ ስማዕኒ ውሕዳት ሰባት ማለት እዩ ከም ብቡ ዝኽእሉ ምክንያቱ ኣብ ኤርትራውያን እንታያሉ ዝበዝሕ ግዜ ከምዚ ቀዲምካ ናይ ምርኣይ ፀገም ኣለና ንኣብነት ኣብ መጀመርታ ንህግደፍ ዝተቃውሞ እቶም ዝተቃውሞ ኣብ መጀመርታ ብተስዓታት ድሕርቲ ኩናት ገለ መለሲ ከም ሓደ ፍሉይ ሕማም ዘለዎም ሰባት ከምዚ ምሻብ ዓድና ቀደም ኤችኣይቪ ዘለዎ ሰብ ብዙሕ ይፍንተን ነይሩ ገለ ከምኡ እዮም ዝሕሰቡ ነይሮም ምክንያቱ ንሕና እንታይና ደንጊና ዝርዳእና ሕብረተሰባት ኢና ኣዚና ብግርህና ንዕሾ ሰባት ኢና ማለት እዩ ሕጂ እውን ወላ ኣብዚ ደንበ ተቃለስቲ ሃሊና ማለት እዩ ኣዚና ብግርህና ንኸይድ ዘለና ሰባት ኢና ስለዚ ንቑሓት ክንከውን ኣለና ብጣዕሚ ንቑሓት ክንከውን ኣለና እቲ ዝኸይድ ዘሎ ፍጥነት ናይቲ ኩነታት ኣዚና ነው ኢሳያስ ኣፈወርቂ ኣብዚ ሓፂር ግዜ ተዛረቡ ዘረባታት ብጣዕሚ ናይ መወዳእታ ክስታይ ናይ መወዳእታ ካርታ ይደርቢ ዘሎ ማለት እዩ ሕጂ በውራጃ ተዛሪቡ ኣነ ብጣዕሚ ነሰንቢደ ማለት እዩ ሓደ መራሒ ሃገር ዝበሃል ከምኡ ዓይነት ቃላት ኣውፅእ ናይ መወዳእታ ከምዚ ሲቪል ዋር ኣዚዙ ዘሎ ሓድሕዳዊ ኩናት ኣውጅ ዘሎ ማለት እዩ እዚኣ ክትርዳእና ኣለዋ ማለት እዩ ኤርትራውያን ስለዚ ኣዚና ክንጥንቀቕ ኣለና ኣዚና ክንነቅሕ ኣለና እቲ በፂሕና ዘለና ደረጃ ክነብረና ካልእ ክብሎ ዝደሊ እቲ ቁፅሪ ነቲ ስርዓት ንምቅዋም ሕጂ ብዛዕባኡ ንጉስጉሰሉ መድረክ ኣይኮነን እዚኣ እታ ዝበዝሕ ሰብ ኣነ ዘይርዳእ ዘሎ ኮይኑ ስማዕኒ ሕጂ ንዝኾነ ሰብ ንዓና ብግደግደፎ ንብሎ መድረክ ኣይኮነን ኦልሬዲ ወላ ትስቂል ዘሎ ሰብ ውሽጢ ይበልዖ ኣሎ ብዙሕ ሰብ ይርበሽ ኣሎ ማለት እዩ ወላ ስርዓት ኮይኖም ኣነ ኣብ ኖርዌይ ኦሽሎት ማሊ ማንኪ መፅእ ነይሩ ማለት እዩ ኣብኡ ኤርትራውያን ኣትዮም ኣብቲ ኣኼባ ብዙሕ ክሳይ ተካይዱ ነቲ ኣኼባ ንምትዕንቃፍ ማዕረ ብፖሊስን ገለን ዳርጋ ክንደይ ከባቢ 7 ዓበይቲ ሮንዳ መካይን መፅእ ናይ ፖሊስ ኣኼባ ካብኣቱ ሓሲቦም መሓጅቶሞ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እቲ ቁጥዕ ናይቲ ህዝቢ ላዕሊ በፂሑ ኣሎ ዋላቶም ኣብቲ ስራሕ ዘለዉ ኣብ ኣዝዩ ፍርሒ ኣለዉ ማለት እዩ ዋላቶም ካውንስል ንባዕሉ እቲ ቆንስል ኣብዚ ዘሎ ኣብ ኖርዌይ ዘሎ ሲ ኣነ ርግፀኛ ምስቲ ስርዓት ከም ዘይኮነ ስለምንታይ ኣብውሎ ኣይደ ነው ዋላ ሓንቲ ዝርዳእኒ ይክእልኒ ኣብቲ ኩነታት የለዎም ማለት እዩ እሶም ሲ ንባዕሎም የለውን ሕጂ እንታይ ክብለኩም ደልየ ተዛሪበ ስለዘይክእል ሕሱስ ከብሎ ክእል እየ ኖ ፀገም የለን ፅቡቅ ኢኻ ዛርበልካ በሪሓዊ ምክንያቱ ያ ሕጂ ያ ኦኬ ባሕቲ ኣብ ኖርዌይ ሕጂ ነቲ ህበይ ማለት እዩ ጠጠው ኣቢሎሞ ማዕረ ክንደይ ዳርጋ ባእስን ገለን ተካይዱ ነይሩ ማለት እዩ እቶም ፖሊስ ግን ኣብ መወዳእታ ኣረጋጊኦም ነቶም ኣሕዋትና ውሕዳት እዮም ከማ ነይሮም ብቁፅሪ ተኣኼባ ብኡ ተካይዱ ኣብኡ ወታደራዊ ምርኢት ገለ ከብሉ ውዒሎም ውሕዳት ሰባት እዮም ከማ ተሳቲፎም እቲ ዝነበረ ናይ ህግደፍ ኣኼባ ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ደልየ እቲ ቁፅሪ ተበፅሕ እዩ ንሕና እቶም ደገፍቲ ንበሃል ሲ እቲ ቁፅሪ ይኮነ እንደድለየና ደሎ ሕጂ ብዛዕባ ቁፅሪ ብዛዕባ ካብ ህግደፍ ናብ ደንበ ተቃውሞ ክመፁ ክትሓስብ ሲ ኮምፕሊት ክነቋርፆ ኣለና እቲ ፀገም ኮይኑ ዘሎ እቲ ፀገም ኮይኑ ፅፈት ኳሊቲ ምክንያቱ እዚ ብታሪክ ዓለም ዝተሰነደ ብዙሕ ኣሎ ኣነ ክዛረቦ ዝደሊ ማለት እዩ ካብ ዘንበብኮ ንኣብነት ኣብ ሩስያ ክንደይ ሚልዮን እዩ ሩስያ ንርፍቲ ግዜ ብጣዕሚ ብዙሕ እዩ ነይሩ 100 ገለን ሚልዮን ብዝሕ ህዝቢ ነበራ ራሻ እቶም ናይ ፃር ነገስታት ክሰዓሩ ከለዉ ካብ 23,000 ደይበዝሑ ናይ ለኒን ተቃለስቲ ዝነበሩ ኣባላት እዮም ነይርዎ ን150 ሚልዮን ድዮም ዋላ 110 ሚልዮን እዮም ማለት እዩ ነቲ ስርዓት ከውድቆ ከለዉ እዞም ግን ብጣዕሚ ፅፉፋት ነይሮም ብጣዕሚ ኮኔክትድ ነይሮም ኣዝዮም ዝተዋሃሃድ ነይሮም ኢፌክቲቭ ነይሮም ማለት እዩ ነቲ መትከል ከዓኒ ብፅኑዕ ይኣምኑሉ ነይሮም ማለት እዩ ነቲ ስርዓት ከዓኒ ዋላ ሓንቲ ብፅፈት ናይቲ ውዳበ ስዒሮሞ ማለት እዩ ሕጂ እቲ ፀገም ኮይኑ ዘሎ እቶም ኣብቲ ደንበ ተቃውሞ ዘለዉ ኣባላት ንሕና ፅፈት የብልናን ንቃወም ጥራይና ደለና እምበር ኣኼባ ክካየድ ከሎ ኮንፈረንሳት ክካየድ ከሎ ክንሳተፍ ኣለና ንኣብነት ኣብ መን ዝበሃል ክካየድ ትብልና ኣሎ ጎስጓስ ዝገበርለክ እዚ ኣብ ዓጥልያን ኣነ ሕጂ እንድሕር ተምሃራይ ኮይነ ወይ ስራሕ ኮይነ ክኸይድ ዘይክእል ኮይነ ንሓደ ኣብ ካምፕ ዘሎ ኤርትራዊ ንሓደ ኮፍ ኢሉ ዝውዕል ዓቕሚ ዘይብሉ ግን ፋንዲ ክገብሮ ክእል ኣብኡ ተሳቲፉ ክመፅእ ሲምፕል ማለት እዩ ንኣብነት ነቲ ዝካየድ ዘሎ ፌስቲቫል ንሕና ብገንዘብ ሳፖርት ንገብሮምሽ እሶም ከዓ ባሳት ሰሪዖም መሕደርታት ሰሪዖም ነቶም ኣብ መንእሰያት ስራሕ ዘይብሎም ኤርትራና በዓል ጀርመን ኣብቲ ከባቢ ዘለዉ ክንቀሳቀሱ ናይ ባጀት ሕፅረት ዘለዎም ብዝተመሓደረ መልክዕ ገይሮም ከብልዎም ይኽእሉ ድሕር ኣነ ክኸይድ ዘይክእል ኮይነ ማለት እዩ ስለዚ ኣዝና ስማርት ክንከውን ኣለና እቲ ንገብሮ ኣበርክቶ ከዓኒ ንዓና ንመፃኢና ኣብ ነብስና ወፍሪ ንገብር ከም ዘለና ተረዲና ንከይድ ኣለና እንተዘይኮይኑ ዋላ ሓንቲ ዕጫና ንሕና ሃገር ብምልኣትና ከስራ ምኳንና ክንኣምን ኣለና ማለት እዩ ስለዚ
أبسطت أزينا نؤمن التزول قصري يقولي critical number زبان تبتش حل اللي زعمن عنا مالتي ولا تسقي الزول سبسي تراي حدا ترنع زبالة ودا بتراي تزبزول مالتي مبرع حاولوا تصيبوا بزح سب مالتي لازم بزعبا قصري قال لك نقدر نان إساس لو فولو هنزلو إزيتات كجدة فالو ولا بزعبا كامبين دبالك قارص خلال ولا زعمن عنا مالتي من البعض زرب عنه وحكوا هون ما نطبق الله قلت أوكي يا كالي تخزار وازدلي بزعبا حبريتها مالتي إذا ناي information flow مالتي ناي حبريتها وحزة حبريتها مالتي عب منجستي عبيت 4 سلطان له حدا منجست حدا هاجر مالتي فتسامع أكل له تكبر أكل زبالة له حاجة أكل بحاله نحنا كم عينة منجست لزينا عين فلتين ولا بتمرت أي تمهارون يعني إذا جن حدا ود سشد شعمت فلت زلوا عينة درجة فلتاتي مالتي إذا تينا منجست زحيل أكلاتهم زم 3 حيلات أكلات كأن حد هدول independent يوم نتساهم تحدى أودوني تحدى أودوني على بيت فرد بيني تسرح منجستي أودوني المنجست قال على بيت فردي أيقدروني بحقي تسرح إنتي تسمع كلت بايتو دبهال كاني بعد بيني تسرح مالتي رابع هيدا حيل انتي ميديا مالتي تحرز يوم ميديا حجي زحيلي عبزياتو كي رغزار بدالي نحنا إيرتراويان ناي ميديا دخمت علينا أتن ناي ميديا نازولو كلتا كذا نجار نحيت عقمتها على نعمل بروفيشنال بتعود زود سبعة كله نمنتا إن إيرترا نكلة 9 نتعامل بلوت زين هبا وي بباجة زلنا نحكينا نمنتا إنفست زين قبرابان عبدنا إساسا فوركي نزيئة ميديا تبال كافتن زحيلا 4 عبيت مهانن ترديو بس قدم سلزوا صحت فلتات نحنا بهاماس لزنبرنا مالتي تقدموا نتنا ميديا كسايا عتبو مالتي أبياتنا بومدن تنجازيت أتعاتين تزنبرا كل مدبرات أتعاتين كنا يسمين كوريا عن تلفزيون نعم مثلنا مالتي سلازي زي عبد جزء كاد زلوا كالسي نتوش تعدد له هزبي كبوت حق لالو نعملت أنا كابزمت أخوه بوتا نعملت أنا كابد كم حرمت يتوين نعملت مالتي عبد كم حرد له حبرة السب نحين الحرين ودت حد الحر كوينة تي سياس دبلو تجرم بالجلاب المالتي تجرح وقت يوم إحنا برا مسوم كوينين نحن نظرك سنة زلا أجي الحر نعير يوم نتهم زحس وزرع ودخستوني كميلو هم زبلنا عناس لازم تما أوزلوا حواتنا كم زنقون زوز يقون زولنا مزلوا مالتي نتوما أوزلوا من ساعة motivation لازم التنمية مو ذكر نتفتحنا عبدجة نفتح حبرة السب كم صحوات وين إن إحنا بيستقلنا ولا $10 معالتي كبيتزا تبلع سابورت هنجبرن كنقل علنا إذن هيقدني مالتي كله على حبرية خزارة بوزدلي نحنا عبد نزوم زكايرو أكتيفيست كان بعال فيبن كان ما في بزحت كالوت مالتي نتوم إحنا وين كريو علنا ناتوب تبرتا نحنا عبد جرايس تقاعد ميديا كريو خفلنا نوعنا إذا أنا تزاري بالك تمسكن كحسين تجراوي تزارب ولا لا نمود أتعنوار زراوي إرترا وانا زي بالله هجري اللي خزارب زوج زلنا أبي عين أنت عين تسبي نشدش ميلان نسبة إرترا يتصرف زلنا إرترا وانا زي بالله هجري اللي خزارب كله نعوجن بقدام يبلايف ناتو عن رئي نيرك كسبت شعة ميتسب عتن جيرم رئي ونيرم إرتاح مالتي زي نوري بتعمل زحفري مالتي في بنك تزارب كلا حلتمي كميتين قالن كريوا هلو وصاب زحبا إرتاح زارب كلا أسوب زحبا إرترا مويتا ترميسي اللي زارب كله خطري هلا بتعمل زحفركاي عبد صحة زدني حبرة سبنا نتناتو ناتو مورال نلعب كترين كتزارب نزل كامبر نحدا سؤال وشت تخبط زحبا إرترا ودكتها ناقز زارب كتريو عقداس يكون سلزي كلاي نجار بعبي خا تتزارب وقتها بحنقول كيزاتو ودسب سمعه بزريو كسايخوني يملا عنقولو مغنياتو توم زلا حسابات كاز تحلم سبات يوم كل عينة عود النسب كم يجرك عماني بلاي تجبر كم يجرك النسب أموره تتمزز بتمرت زواسرو وسبات يوم سلزي تزبلو حفاظات كأمنا كافلي نعمل تودع كل جزء تكون كان نسخة حاونا نسخة أنا نسخة وبربيت نبلغ خم بحالي زنا حواتهم تتقون دامو تمال حسن حافظ مندي ببومبا جيرز بتشرع زنبرة سوم ديكون مندي مسعته تموت هذا توم أفتدو زلوا متي نبرتهم راسي زغير حواتهم تزغون مالتي سلزي إذا عينت ميديا زي completely إرتراوان كفتناتهم لايف كنوت كلالنا أفتناتهم لايف مولو قناعات يلنا انتي بهالالو خدري تغليها أو كلتا 3 ساعات عمناتهم لايف إنفست تقبر كلها ثيبن بس غزارب كلها تميت ستركلي وخلو شامي نحنازي سلزي تزلنا كم تقدم أزبالكو تزلنا يقولنا تاد عزيت أفاق سلزغوانا كلهم إرتراوان زبلو يعوات كزبلو بزعبا إرتراز حسبو تفولتهم دك حدها بزعبا إرتراز زارو عبناتهم فتو عيتها كتسمع كلالك كامنا أبدي ورايك أتي خطر مالتي سلزي تزلنا يقولنا تاد عزيت أفاق سلزغوانا كلاي تزبو حبريتنا نحن قولنا خطقلونا سلزغل نابزين كنمت كلالنا كذا نقدر حنقولنا خطقلونا كلاي كان نتوم حواتنا نتواو عمالنا كلاي نتناوتو بعداقة نجزء لهم يبلنا كريديت كلهم يبلنا مالتي نتي تيوم كالي طعام تزبو
ምክንያቱ በዓልቲ መስገን ዝዛረበው ዘለዎ ሲ ብጣዕሚ ምሻሎ ከምዚ ኣነስ ርድኦ ደኹም ሰብ ድብሎ ዶ ለለ ዝዛረብ እቲ ዝጥቀመሉ ቃላሲ ኣዝዩ ናይ ሞድ ዋና ዘይብላ ሃገር ክትብል ከለካ ሲ እንታይ ብለና 6 ሚልዮንኩም ህዝቢ ኤርትራ ሲ ሬሳታት ኢኹም ምዉታት ኢኹም ብለና ኣሎ ማለት እዩ ንሕና ሬሳታት ኣይኮነን ክንብሎ ክንክእል ኣለና ስለዚ ሲ ክርዳእና ኣለዎ እዚ ነቲ መንእሰይ ለወባ ዝህቦ ማለት እዩ ካልእ ተዛሪብካ ነርክ መስለኒ ግን ቁርብ ክውስኸላ ቆልዓ ከለኹ ሲ እንታይ ርኢ ነይረ ኣብቲ ገዛውትና ማለት እዩ ከም ሳመር ገለ ኾን ከሎ ክረምቲ ማለት እዩ እቲኦም ፃፀ ሽዑ ይወፁ ማለት እዩ ከምዚ ኣብሳ ክረምቲ ሓሊፉ ፀሓይ ምስ መፀ ቆውዒ ገለ ስርናይ ገለ ወዲቑ ገለ ዝኾነ ሽኮር ሒዞም ተሰኪሞም ተሪሎም እዮም ዝኸዱ እቶም ፃፀ ሕጂ እንታይ ገብር ነይረ የይብስዖ ነቶም ፃፀ ይብትኖም ኣነ ማለት እዩ መንገዶምስ ብትንትንትን ኣብሎም ማለት እዩ ሕጂ ድገርመኒ ናይቶም ፃፀ ባህሪ ቀልጢፎም ሲ ወላ ይእከቡ እንዲኦም ምእካቦም ኣይኮነን ድገርመኒ ኣይጠፍኡን እዮም እቲ ምቕልጣፍ ናይ ምእካቦም ነታ መንገዲስ ቀልጢፎም ረኽብዋ ሕጂ ንሓሳብ በቃ ናይ መወዳእታ ይብትኖም ማለት እዩ ፋሕ ብሎምሽ ከይፀንሑ ድሕሪ ገለ ደቂቕ ከዓኒ ተመሊሰ ሪኦም ምሽ ተኣኪቦም ተኺሎም ክወዱ ፀንሑ እንቶም ዝሞት ይሞቱ ስለዚ ንሕና ኤርትራውያን እዚ ባህሪ እዚ ነይሩና እዩ ካብ ቦታትና ዝወረስናዮ ኣብ ገድሊ ድዩ ኣብ ገለ ኣብ ኩሉ ናይ ታሪክና ማለት እዩ እቲ ቀንዲ ሕመረትና ናሲ ብዙሕና ኣይኮነን እቲ ናና ዩኒቲ ማለት እዩ ከምዚ ኢሳያስ ሃኒፁ ዝሃበና ነገር ኣይኮነን እቲ ባህልና ናይ ካብኡ ዝተሰረጠ እዩ ካብ ስድራ ቤት እዚ እታ ዝኸበረት ሓንቲ ዩኒት ናይ ሕብረተሰብ ኢልና ኢና ንኣምን ንሕና ከም ናይ ምዕራባውያን ኣይኮንናን ማለት ስለዚ እቲ ናይ ምጥርናፍ ተሰሪዕካ ናይ ምኻድ ባህሊ ስለ ዝነበረና ሕጂ ኣብ ሰዓት እዚ የድለየና ኣሎ ካብ እስኻ እዚኦም ናይ ከምዚኦም ትብል ወላ 97 ሚእታዊት ናይ ኣውራጃ ሓሲቡ እንድሕር ንጥቕሚ ኤርትራ ዝሓስብ ኣሎ ግደፎ በቃ ወላ ወዲ ኣውራጃ ካይቶም ወላ ይትፍተዎ ግን ብዛዕባ ኤርትራ ሓስብ ስለዘሎ ኪድ ነው ኣማራፂ የለን ማለት እዩ ወላ ሓንቲ ኣማራፂ ብልናን እንድሕር ደይፈቲኻዮ በቃ ናትካ ኣውራጃ ደይኮነ ኮይኑ ግን ብዛዕባ ኤርትራ ኮይኑ ኤርትራዊ እንድሕር ኮይኑ ኣሚንካሉ ولا يتفتوه تمارحو أمارات يبلكان كاب مسكال تشاريها مس زيت فوقهم عليه كاب عدها وتزولو خدبل كيدنا ومالتي لذي قلتيفنا كم زي ري أورجانيز ناي مقبار بهاري كنا ما عبلك كلالنا مانات التقنيات أنا مش على بتعني زي سكفنا أنا حق زربا ده زاونات تبرجيناتنا خاني وأنا مالتي كلها أنا بعمام شكوري ولا بجلدي تحنا هم الموت يزعمن مالتي يعني حنت ليت إذا حد رسب سيبلنا لذي كم تاني تتصاعد عبنا ذهب كوخم أورجانيز كنا مالتي قلتفنا تشاريها مس زيت فوقهم قلتفنا كستاك نقبر كلالنا تودبنا I don't know انتي مبزوح زربا خوينا بزوحي قلتفنا نافتين ودبات ابكو عبينا زلو انبل اتسب مسرعينا عبينا زلنا نتون كسوح زخولو مسرع عبينا معلنا نحنا مشال انتي مسلنا له من سيرترا اذا فيسبوك بزارب تقال وسوني ايرترا لمرحم وصلهم همز قالت ورجع بالشو تصفاور صوم يكون زي نفلطهم كندي بلوصات ايرتراين الله حساب حج اسكيتهم زلو مالتي معناته اسم نسب كطرن فحقم بلهم كمرحو بقعات لهم كن كطرن فحقم يبلهم ناي مترنا بصراحه بعلفي بن حفتنا صراحه والله سلازي نحنا نتهم زيل وايرتراوان ولا عبركم ودينا مرحنهم كنولن ندحك نكل كوينا بليز نبتي زلو أبكابنا زلو ترنافة بستخالنا كنقوي خنكلالنا بستخالنا كم زود غفهم زي عين بالحج ولا عندكم عينة جزيل مالتي إساس أنا بحكي خلنا نقولكم عميكم مرمرو إساس تزاروا زربات تمال بزعبان عيني بازموتهم بزعبان زقاوم وزلو أو رجال بتعمل مودة تقالات إزدي حدا بريزيدنت كوم عين زربا أي زربي نمودة حلون زموته زي قدسو كم بشارة تسمم سكورت كا ولا يموت إن كان نجارات تقدفهمش أبكم درجة بتحزن الله أنا نقولكم ودا أكلك زي أخونكم دحر دك أكلك زي نفعت كوينهم دحر صوبت كوينهم ولا بريزيدنت مس 10 شهر أسرع منيسترات من إيرترا يمرح حياة ولا حد تسأل مبلغ مهنياتو من تاكم بلالو حدا نقدر كرداكم نحن تهجر تايلكم ثلاثة حبيت حيل تطالوا إنت بريزيدنت مثنايتو منيسترات كوين أيكون نزمرها بينهم بريزيدنت بينيو مريحنة مالتي إنت العلاوة بيت بينيو إنت بايتو بينيو سلازي إنت بايتو زي بقولوا إنت بريزيدنت كجبر أيكني እንታይ ደጨንቃ ባይቶ ማለትካ ካብ ነፍሱ ከፍ ዓድና ኤርትራ ካብ ጋሽ ባርካ ካብ ገለመለ ተዋጪዩ ዝመጽእ ተወካሊ ናይቲ ሎካል ኮሚኒቲ ናይ ናሽቶ ዓዲ ዝመጽእ ስለዚ ንምንታይ ክትፈርሕ ወዱ ተመሪሕዋ ወዱስ ብሕጊ እኮ ይኽመርሕ እቲ ፕሬዚደንት ምሕር ተሳሚዕዋ ሃገር እኮ እቶም ባይቶ ተወከልቲ ሓፍ ኣቢሎም ኣይተድልናን ኢኻ ወረድዮም ክብሎ ብህኡ ክንምራሕ ኢና ኮንና ስለዚ ወላ እንታይ ምክብለኩም እንድሕር ብሕጊ ኮይኑስ ወላ ካብ ጠፈር ምጻእ ሰብሲ ሽግር ድበሃል የብልና ኣብዚ ክንኣምን ክንክእል ኣለና ስለዚ ምሻሎ أنا تبغى حسب بري حول أنا بحكي قصول له إخا بوصل حسابي كسر حلو زلوا ويو أبزلنا إخا تتقرني فينا خنصر حلو لنا أي تحمق
اوكي ثانك يو سلاز هاب كنا دل يمسكنك بزح غزي وسيده هون ان شاء الله نو بتعم تصبوس الحساب يعجوها قصلوا ياخا يغني لنا اوكي ابزا حاونا كبلاتن حاونا برخص انتايلو ابزح زي كنا كنعمل زلنا ساب صفات يلو يدغفا انا حنت ነገር ግና መወዳታ ዝተዛረባ ዘረባ ነራ ናይ ከምዚ በዚሖም እዮም ናይ ከምዚ ውሒዶም እዮም ኣይኮነን እንተ በዝሑኸ ሕጂ ኣብዚ ምክንያቱ እቲ ንሕና እንታይ ሓሲና ዘሎ ንፈርሖ ኣለና ነቲ ነገራት ክንፈርሖ የብልናን ክንፈርሖ ክንብል ካን ድሕሪትና ክንጎተት ሓደ መራሒ ሃገር ተባሂሉ እንድሕር ኣብዘይ ኮውን ጉጅለታት ኣትዩ ክዛረብ ኮይኑ ታናይ መወዳታ ተሪፋቶ ነበረት ስርዓት እዚኣ እያ ነቲዮም ብውሕሉል ቃላት መጺኦም ንኤርትራዊ ክብቱኑ ዝደልዩ ደለው ኣካላት ግን ስለምንታይ ከምኡ ኮይኖም እንድሕሪልና ናተይ ናትኩም ሕምቀትዩ ናተይ ናትኩም ሕምቀትዩ ምክንያቱ ንሕና ኣብቲ ዘሎ ጠርናፌታትን ኣብቲ ዘሎ ጉሉጽነት ኮይና ክንከይድ ክሳብ ዘይከኣልና ናይ ግድን እዮም ክጻወቱልና ቁርባት ስለዝኾና ንኽጻወቱልና እዩ ናበይ ክመልሰኩም ኣነ እስከ ኣብ ሓደ ነገር ሓቅነት ኣቲና ክንዛረብ ሓደ ጠርናፈ ንርኢ ውድባት ንርአዮ ናይ መንእሰይ ጠርናፈታት ኣሎ እዚኣቶም ሲ ደቂ ከምዚ ኣውራጃ በዚሖም ከመይ ጌርና ንኣትዎም ኢኻ ትብል እንድሕር ከምኡ ትብሉ ኾንኩም ነቲ ጠርናፈ ሒዞሞ ዝኸዱ ደለው ክነኣዱን ክምጎስን ኣለዎም እምበር ክፅረፉን ክህረሙን የብሎምን ክሳብ ኣቲኻ ዘይተቃለስካ ምስኦም ክሳብ ንዓኣቶም መሲልካ ዘይከድካ እንድሕር ገዲፍካ ኣሎም ትቃልሲ እሞሶም ከኸማኻ ክድርቢዎ ኣለዎ ማለት ድዩ ወይ ከማይ ክድርቢዎ ኖ ይሕዋተይ ነቲ ዘሎ ጠርናፌታት ክንሐይሎ ክንኣትው ኣለና እምበር ኣብ ማዕዶ ኮይና ፀረፍትን መናእስትን ወይ ከዓ ፈሪሕና ተፀጋዕቲ ይንኹን ኣነ ድገርመኒ ደሎ ናይቶም ተፀጊዖም ዝርእዩ ደለው ላንጋ ዘለው እየ እዚ ከምዚ ዝኸይ ዘሎሲ ብኣውራጃ እንዲኹም ትዛረቡ ኾንኩም 10 ግዜ ኣብዚ ከምዚ ውድባት ዘለውኻ ከምዚ ዓይነት ኮይኖም ካብከምኡ ውፁ ኣነ እንታይ ክሰርሕ ኣለኒ ኢልና ንእተዎ ጠርናፌታት ናይ መንእሰያት ኣሎ ውድባት ኣለዋ ማሕበራት ኣሎ ከምቲ እንታይ ከምሎም ኸማን ኣይበዛሓናን ግን ከመይ ጌርና ንወሃሃድ ከመይ ጌርና ንወሃሃድ ናብ ዝገጽና ንኺድ ኣብዚና ንስዕሮም ኣብ ሕጊ ንእመን ኣነ ክመርሓኒ ዝደሊ ሕጊ እዩ ካበናይ ኣውራጃ መጽዩ ካበናይ ብሄር መጽዩ ዘይኮነ ኤርትራዊ መበቆሉ ኮይኑ ኣብ ሕግን ሕጋውነትን ኣሚኑ ዝኸይድ መራሒ ይዘልየን ዘሎ ንዕኡ ከምጾ እንድሕር ኮይንኻ ከማይ ኤርትራውያን ኣብ ሓቅን ፍትሕን ርትዕን ኣቲና ምስ ንቃለሲና ክነምጾ ንኽእል መራሒና ወዲ ዓደይ ስለዝኾነ ይኮንኩን ኣነ ቃልስ ዘለኒ ወይ ከዓ ወዲ ዓደይ ከንግስ ኢለ ይኮንኩን እንታይ ዳ ሕጊ ከንግስ ኣለኒ ኣስላማ ይኹን ክስታናይ በታ قوام ናይ ኤርትራ ተማእዚዙ በታ ሕግን ሕጋውነትን መሪሒን ዝኸይድ እንድሕር ኮይኑ እዚ ዘልየና ዘሎ ነዚና ክንቃለስ ዘለና ሓንቲ ነገር ኣላ ዘይትከሓድ ክንወፃ ዘይከኣልና ንገለ ሰባት ዘይክሳምዖም ትኽእል እያ ግን ኣነ ዝኣምኑ ልየ ዝዛረብ እቲ ኣነ ዝዓግበሉ ልዕኻ ክዛረብ ዝደሊ እሱ እንታይ እዩ ንዓና ከፊኢና ዘሎ ከም ኤርትራውያን ንልዕሊ 50 ዓመት ዝተዓመፀ ህዝብን ዝተገዘአ ህዝብን ልዕሊ 50 ዓመት ምስኮነ የኣኽለና ኢሉ ዝወፅእ ዘሎ ክዛረብ ምጀመረ እቲ ዝመፅእ ዘሎ ሳዕቤናት ክንሪኦ እንድሕር ኮይና ቀሊል ኣይኮነን ከመይ ጌርካ ተኣልየ እዩ ካብኡ ሓሊፉ ኣብ ሰውራ ኤርትራ ልዕሊ 30 ዓመት ዝኸደ ሰውራታት ከኣኒ ንህዝቢ ኤርትራ መንነት ኤርትራዊ ይሕዲጎም ሰውራዊ መንነት እዮም ነቲ ህዝቢ ሂቦሞ ነቲ ህዝቢ ሰውራዊ መንነት ካብ ሃብዎ እቲ መንነት ናይ ህዝብና ወይ ከዓ እቲ ባህሊ ሰውራዊ ባህሊ ንህዝቢ እንድሕር ሂብካዮ ነቲ ሰውራዊ ባህሊ ክተውጾ ከቢድ እዩ ሰውራዊ ባህሊ ከዓ እንታይ እዩ ኣቱም ዝነበረ ኣታ ዓበይቲ ዓዲ ከም ንኣሽቱ ትሰርዖም ሕግታትካ ኣፍሪሱ እዚ እቲ ባህልኻ ብስሕደገካ ብዘይ ባህሊ ትተርፍ ኣለኻ እዚ ዘሎ ወለደናኻ ባህሊ የብሉን ባህሉ እንታይ እዩ ጉቡዝ ክብል ከሎ ክረምታዊ ማኣቶት ተባሂሉ ይኸይድ ሃገራዊ ኣገልግሎት ይኸይድ ካብ ሃገራዊ ኣገልግሎት መፂኡ ንስደት ይመጽእ እቲ ክብራዊ እቲ ናይ ስድራቤት ፍቕሪ እቲ ናይ ስድራቤት ሓድነት የብሉን ሳላ ስርዓት ይግደፍ ሳላ ሰውራ ኤርትራ ተመንጢል እዩ ትማሊ ይዕዊቱ ዶ እንድሕሪልና ይዕዊቱ ኮይኑ ክረኣየና ክእል እዩ ናይ ትማሊ ዝነበረ ይዕዊቱ ኮይኑ ክረኣየና ክእል እዩ ግን እቲ ብድሕሪኡ ዝመፀ ውፅኢት እንታይ ይመስል እዚ ሕጂ በፂሕና ዘለና ኢና እሞ ካብ ዝተበጊስና ነታ ለውጢ ቁርብነትና እንታይ ይመስል ናብዚና ክሪኤልና ለውጥ ንብላለና ለውጥ ቁርብነትና እንታይ እዩ ንለውጥ ክንቅረበላ እንድሕር ኮይና ንውሓድ ንብዛሕ ንጠርነፍ ንተኣከብ ኣብቲ ተጠርነፍካሉ ሕግን ሕጋውነትን ቅዋምን ፍትሕን ክትፈልጥ ኣለካ
ካብቶም ካባኻ ዝዓብዩ ካብቶም ካባኻ ዝበልጹ ካብኣቶም ብሉጽ ነገር ኢኻ ትመሃር ወላ እቲ ካባኻ ዘይበልጽ ኮይኑ ዝረኣየካ ከዓ ካብኡ ከዓ ትመሃር ኢኻ ነዚ ተማሂርና ኣብ ጥርናፈ ምስኣተኻ እትረኽቦ ፍልጠት ዓብይ እዩ እትረኽቦ ብስለት ዓብይ እዩ መክሰብ ኣለዎ ከይተጠርነፍካ ብማዕዶ ኾንካ እትሪኦ ግን ንኽጥርነፍ ኣይትኽእልን ንነብስኻ እውን ክትመርሕ ኣይትኽእልን ኢኻ ስለዚ እቶም ኣብ ዝተፈላለየ ጥርናፈታት ዘለኹም ኤርትራውያን ዘለኽን ኤርትራውያንን ካብቲ ዘለናዮ ተማሂርና ኣነ ተጠርኒፈ ክኸይድ እንካብ ኮንኩ ከማይ ሰባት ክጥርነፉ ከም ዘለዎም ግን ከኣምን ከኣለኒ በትሶም ዝኣምንሉ መጨረሻ ግን ኣብ ሓደ ጽላል ንምጻእ ነታ ለውጢ ከኣኒ እቲ ናይቲ ማሊ ዘፍርሓና ነበረ ሎሚ ብገሃድ ንዛረበሉ ቁስልኻ ቆሲለ ወይ ከዓ ሓሚመ ኢልካ ከይነገርካ ንሓኪም ኣይተሓውን ኢኻ ንሕና ከዓ በሰላና ንዛረበሉ በሰላና ንሐዊ ክንፈርሓሉ የብልናን ክንበኣሰሉ ዘይኮነስ ምስ ተዘራረብካ ይፍታሕ ዝርከብ ያኪ محكاي زي كونس كتزارب تخيلي خا صحافه لا مسنجر كدوللكا يخلي تم حساب زلكم كهبكم خيلي حجي ابتناي من النزول زلخ انا ባህሊ ሰውራዊ ባህሊ ንህዝቢ ኤርትራ ሰውራዊ ባህሊ እዮም ሂቦሞ እቲ ሰውራዊ ባህሊ ክወጽእ ካብቲ ህዝብና ከዓ ከቢድ ኮይኑ መንነትና ተሓዲግና ይሕዋተይ ነዚ ክነምጾ ግን ንሕና ክንወሃሃድ ኣለና እየ ዝብል ዘሎ ከኣነ በታ ኣነ ዝኣምነ ዘለኹ መንገዲ ፀሓፈለይ ሞ ኣብ መሰንጀር ክድውለልካ እየ ስለዚ እዚ ጉዕዞና ቀሊል ኣይኮነን ነቶም ክፈላሊና ዝመስሉ ዘለዉ ግን ኣብ ሓድነትና ኢና ንስዕሮም يغريت أمونغو تدويل نسلة سنحة لازم حادنت نكبر تمرت نكبر وهدات نكبر بصفة نحر كينات راينا كنوها حاتن كنسعارن ويكا كنمهارن كنمهارن نغل سعارن تسعارن زبال أب حقا والنتيو حقا أمينو زخدة كل جزء سعاريو كاب حق زوات أجن تسعاريو يا كعوي بزيس صحفال كاتنا ما كنا نوين حساب على نتبلني كم هو ناكلت يخم كسمع ياكي حسكايا الله دويل الكاتاني حنيره اوكي احمد قدميها موكي نيرو نعوك هبو ماني حسابكم كنسمع اوكي كريمو ساعات كندي كوينه كلتا ساعات حليف لهو شوعات دقيقه يدلون زين شوعات دقيقه انا كدمدما تحسب قصال كاتو يلنكنا نتو غوسغواس ناي بولونيا سلازلنا نعو كاتو اغاش عدماتو ينكلونا يوم استفلاليو اندامصانا نز مدرخ كن سرحالو كنكلالنا كنعابيلو لنا كنمهارولو لنا كنقصلو خاينا ندحريت لومي مملاس يلن عبدات حوي عبد قصل مدبات كبكا حجك عاصوايه سلازي دقيمه مصواعتي ناب دق انستيو مدبيك انا باتني انيرا ኤርትራውያን ደቂ አንስትዮ ይሕዋተይ ኤርትራውያን ደቂ አንስትዮ ይሕዋተይ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዘለኽን ኣጆኽን በርትዓት እንፍትሕቲ ቃለሳ ዘለኽን እተን ጌና ኣብ ገዛ ኾንክን ብፍርሒ ተፀቂጥክን ዘለኽን ካብ ፍርሒ ውፃ ፍርሒ ሰዓሮ ንፍርሒ ምስዓርናዮ እታ ሓድነት ንብላ ደለና ክትመጽያ ፍርሒ ከይሰዓርካ ዝመጽእ ለውጢ የለን እተን ጌና ምስ ስርዓት ተኸዳደለኽን ግን ደጊመ ደጋጊመ ሕልና ግበራ ንነፍስኽን ምሰላ ምስ ነፍስኽን ተዛረባ ንነፍስኽን ፈሊጥክን እቲ ትኸዶ ደለኽን ጉዕዞ ኣለሊኽን ናብ ህዝብኽን ክትምለሰኻ ይጽዋዓክን ሕልና ክትገዛኣ ክትክእል ኣለክን የድብለክን ሞኬ እስከ ጽሓፈለይ ሲኢና ካንዴ ብዝናተይ አንቶ ይትሒስካ ክዛረብ ኢልካ ሞ ናትካ ሓሳብ ሰሚዕና ክንዓጾ ደለይ Hello. سلامت كمي
اوكي اوكي كمي سلامها ناتك حسب تسمعوا دارقم دعصخوا እግዚአብሔር ይመስገን ጽቦ ኦኬ حري እሺ انا ሳብ 3 ሰነት ብየ ክዛረብ حري ብዙሕ ፍልይ ዝበለ ኣብዚ ናይ መረደዳ ወይ ሓድነት ዶ ገለ ዝበሃል ብዙሕ እኳ ይዛረብኒ ቢኮዝ ክኸውን ዘይክእል ነገር እቲ ህዝቢ ሓደ ነገር ክርኢ ኣለዎ ኣብ ሓድነት ክመጽእ እንታይ ተቐዳሚት ክዛረበላ ዝደሊ 3 ሰነታት ክዛረብ ንዕቀት ኣብ ልዕሊ ኢሳያስ ደለና ተቐዳሚ ንግደፍ ክትቀይሮም ምፍታን ህግደፍ ከምዚዩ ኣብ ሃገርና ከምዚ ገብራሎ ገለና ተባልና ንህግደፍ ክንቀይሮም ነጥፎ ግዜ ኣገባብ ቃልስና ኸ እንታይ ክኸውን ኣለዎ ከበኸመይና ክንቃለት ጸኒሕና ሕጅኸ ከመይ ክኸውን ነይሩ ድሕሪ ኣክል ድሕሪ ዝኾን ዘሎ እሰን ኣብዚን 3 ክትክትክ ኢለ ክዛረብ حري دحاني ودايش ንዕቀት ንኢሳያስ በቃ ኢሳያስ ወላ ሓንቲ ከምዘይ በቃ ደንቆሮ ምዃኑ ወይ ብዙሕ ከምዘይ ፈልጥ ወይ ዘይርድኦ ዝግበር ዘሎ ኣብቲ ሃገር ገለ ጌርና ንሪኦ ሰባት ኣለ መብዛሕትኡ ኸ ከምኡ እቲ ኣረኣዩ ኣብ ልዕሊ ኢሳያስ ግን is very sophisticated ዝኾነ ሰብ እንታይ ሓንቲ ቃል ክዛረባ ከሎ ፈሊጡ እዩ ዝዛረበካ በውራጃ ኣብ ዝተወሰኑ ከባቢ ክብለካ ከሎ ታርጌት ይዘግብረካ ዘሎ ግን ህዝቢ ኤርትራ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ህዝቢ ከበሳ ናብ ህዝቢ መታሓት ተላዒሉ ኣይፈልጥኒ ወይ ህዝቢ መታሓት ኣብ ልዕሊ ህዝቢ ከበሳ ተላዒሉ ይፈልጥኒ ወላ ሓንቲ እሱ ንሕና ግን ድሕራ ዋዓዊዕናዮ ንዕኡ ጽቡቕ መሽረፈት ንኾነሉ ለና ማለት ኩሉ ሻዕ ንኢሳያስ ኣቃሊልና ከይኮንና ንኢሳያስ ኣካቢድና ርኢና እቲ ሕሰማ ኤርትራ ዘሎ ኢሳያስ ማለት እዩ እንድሕር ኒዕካዮ እሳ ሰብ ኣይኮንካ ኣይትብላዕ ኣይትስተይ ወላ ንሓዳር ኣይትኸውን ወላ ንማሕረስ ኣይትኸውን ወላ ንገለ ኣይትኸውን እዚኣ ቀላል ነገር ክትፈልጥ ኣለካ ኣካቢድካ ረኣዮ ንኢሳያስ ክትዕወተሉ እንድሕር ኮንካ ተኒዕካዮ ኸዓኒ የጥንሰካ ማለት እዩ እዚኣ ኣብዚኣ ቀዳመይቲ ማለት ንህግደፍ ክትቀይሮም ምፍታሕ ሕጂ ንህግደፍ ዋ መፂያ ክስቶ ይከኣሎ መፂኡ ቺና መፂኡ ክስቶ መፂኡ ዋ ክስቶ ክንቀይሮ ንሕና ከዘይንቕየር ነዞም ሰባት እዚኣቶም 28 ዓመት ለሚናዮም ምሳና ዶ ተሰዲዶም ምሳና ተሳቂዮም ሳዋ ምሳና ተፈለ ንሕና ሕጂ በቲ ዝርድኦም በትረዲ በቲ ዝርድኦም ከምቲ ንዓና ዝገብሩና ንቤተሰብና ዘፅነትዎም ዲ ከምኡ ዲ ዝርድኦም እንታይ ዝርድኦም እቲ ንሕና ንደልዮ መንገዲ ብኸመይና ክነረድኦም ንኽእል ነዞም ሰባት እዚኣቶም ብዘረባ ብስቃይና ብብኽያትና ብኣውያትና ኣይሰምዑናን ብምንታይ ኢና ንሕና ክነረድኦም ዘለና እዚ ኩሉ ሰብ ቆራፅ ኮይኑ ነናቱ ኣብቲ ጎኑ ካብ ይኣክል ክትብል ትውዕል ይኣክል እናበልካ ከም ተመን ነዚኦም ምጭፍጫፍ ጥራዩ ማለት እዩ ኣነ ዝኣምኖ ከም መኮንን ማለት እዩ እዚኣ ንህግደፍ ክትቀይሮ ኢልካ ተጥፍኦ ግዜ ትለማመፆ ግዜ ንስቃይካ መናውሒ ጥራይ ካልኦት ሓሳባት እንዳመፁ ኣብ መንጎ እንዳኣተውና ሓደ ከምዚ ብል ትግርኛ ብል ሓደ ከምዚ ኢሉ ኣኩሉ ግዜ ሓማሴን ዶ ብል ሓደ ስላማይ ብል ሓደ ከምዚ ይብል ኣብዚ እንታይ ግዜና ንበልዕ ኣለና ንህግደፍ ክነረድእ ክንብል ካልኦት ፋሕቡና ኣሎ እዚ ፈፂምና ከም ሸለልትነት ክንሪኦ የብልና እቶም ኣብ ቀረባና ዘለዉ ኣብ ህግደፋውያን ንዓና ከምዚኣ ኣይድንግፁልናን እዮም ንሕና እውን ከምኡ ክንድንግፀሎም የብልና ተቃላሳይ ተኾንካ ወይ ሴፍያ ወይ ክስታያ ወላ ሓንቲ ካብዚ ዝኸፍእ ዝመፀካ የለን ኤርትራዊ ኣገባብ ቃልስና ፌስቲቫል ሳዕስዒት ኣኼባ እዚ ተረዲኹምኒ ኣብ ኤርትራ ለውጢ ዘምፅኡ ውሑዳት ሰባት እዮም መንም እቶም መሪሖም ኣብ ሃገር ውሽጢ ስጉምቲ ክወስዱ ዝኽእሉ ሰባት ድሕሪኡ ምንቅስቃስ ናይ ሳዋይ ንኸይድን ኢና ፈንቅል ረይዎ ከመይ ገይሩ ሰብ ሳፖርት ገይርዎ ምንቅስቃስ ተፈላለዩ ምንቅስቃስ ደሎ ናይ መንእሰያት ኣብ ውሽጢ ኤርትራ ከመይ ገይሩ ሰብ ክሰምዕ በቃ ክርኢ ገለ ነገር ክግበር እሞኒ ሳፖርት ከመይ ገይሩ ክገብር ነዚ ሕጂ ዕሽሽ ኢልና እንታይ ገብሩና መሲልኩም እዚኦም በዚ ናይ ኣሜሪካ ተባኢሶም በዚ ናይ ስዊድን ተባኢሶም በዚ ክስቶ ተባኢሱ ገለመለ እንዳበሉ ነዚ ቃልሲ እዚ እንታይ ገብርዎ ኸቦርታ ሽፍንዎ ማለት ስለዚ ቃልስና ምስ ኢሳያስ ክኸውን ዘለዎ እንታይ መሲልኩም ብበትሪ ጥራሕ ብጥይት
ببتريا انتي مسيلكم ازيا سلامنتاي تبل غونصاوي قالسي زبل زلكم غون إسياس نزوم منكعلو نزوم بمولهم كأمريكا خبراشا خب أوروبا زاتو منكع اندابله مورات قلمله برجوان دابله قال زنقفو زبلو كل شيء إسياس نقفيت هيفوتون إرتراونا نحدو خنا عافكن يفوت بعود رايتن كفوسا شعو حامد قبرزوم تقادلتي نالكا درق غاني شعو تماي منت يطفا يلو مسبلهم كلهم كيدهم كابتي عدهم ماي منت كيطفون بر ماي منت تطفو نيرو نتوم مورات اي مدفو من نيرهم تردي غاني برد سماره سبس قرب كردوم قاله إسياس أبس مرا خوينو ماستيكا طف كلكم يوم كلهم كلو صلاتنا ايتهم مورات يجيروهم نقولوا بحصير مالتي كينو حالكم إسياس بجكا بترنت ايتن قال ايسمعني جي 15 مجم مرعت هايمانوت ناي مسلمنا ناي كريستنا ناي بنتي ناي قال كلهم كردو وفتينهم ايسمعن جي 15 مجم مهورات 13 مجم دبدابي اتيمولو زتفلالو حيلتات تقاللتي سنكولان تامينا يلوم رشنهم تقاللتي حزباو كمبار دموزنا يوسخنا رشين انتي بخمه جركا خنا زي دبدابي تصحفلو وي اكل تبلو قال ملخ سمعك اي سمعكان مس إسياس انت نيت اب عاد زلو وشت منقسقاس مولو دغف እንዳገበርና እንዳላዓልና يعرفتنا እንዳበልና نحنا አኡ እንዳቀረብና حنس ابع مسبلتك اخذنا نتاو طرا انت زي كوين إسياس بزاته زفتحو شجر አለው እንድحريلكم ተጋጊኹም አለኹ ገና ተራ ተቃውምቲኹም ዘለኹም إسياس ابزته زامن ሰብ አይኮን إسياس ن58 ዓመት نحاده ሰብ بزاته زفتحو የለ ماي ناي نفسي تعاطيب كاله يلو زرشنه سب إسياس ببروباغندا زنبر بچكانه زنبر فرح ابتفرهي اسخا خيت قتلو قلطفي زقتلك فرحات يوم زقتلوها سلازي نحنا اجباب بكسينا اخيبا خمزدو ايكونه ولا في بنك I don't know مستناتي الرايا فليز بلخلو كخيل نمني نامخن قتل تلكي نتي نسدراغا نحواتكا زاسر زلو زقتل زلو نعو تقتلو نهزب إرترا أبصرك رخيبكا قتلو زبالكا يلا نتي زطفئنا قبرك أنا إيش تيدحاني أنا سأمون قين مونغو هان قرب كساكن بلا هو نمن لك عفتناتكا سوا معي سرعات بقونت إزئله نبقونت كن بتصح خلنا جن ترنا في خديرنا يو نت سرعات كالي ودخولها وحدات سباتي وحدات حيالاتي حجي نابزن خدمتينا تي أكل غيدولو معبالة تصبغي كدقف زلوي قنا أوترا يعني نمبر كتب كلها يقبلك هاي أبتي ناي أكل كن هارموجن يبلنا نزبل عقبة على الموكي حوي لازم حجي أقوى على لسه أي فليناني فوتو ولا حدا يفليناني إتزاي بونت أو خنول كلنا بونت علوه سلماو أقوى قالسس بعلو بونتيو جن نمان تقولنتي كم يجير كأخا علامة خاتعود نبدينا كن كودو دلنا أمنا تكسما معي قنا تاني اشتيخ ما من لا الكاس للدرجة نسبك ولا بتصولتون كقالس ديمقراطي خطبول لك ديمقراطي تاع الكاسي ولا انا تقلي ولا بزغا قوينو غاني سجيده قال اندحريلو ناتو مسلي نحنا كن اتي اب بايتا زلو ناي إرترا خونتات بتعمي اسكافن ناب مصنات ناب كمزي هاجر مرماس نتا هاجر نتا حزبي مدنقار ባህልታቱን ስርዓታቱን ኣብ ዝኾነ ኣብ ዲፕሎማሲ ዲ ፖለቲካዊ ዲ ኢኮኖሚያዊ ዝኾነ ይኹን ምንቅስቃስ ዲ ዝተፈላለየ እዚ ስርዓት እዚ ኣብ ስመራ ዘሎ ብሰላማዊ መንገዲ ዝፈትሖ ይኮነ ረአዮ ኤግዛምፕል ክበኪ ፌቦ ሓፍተ ዳያሊሲስ ዝገብር ንብርሃነሲ ኖ ኒካ ናይ ኣክል ኣነ ሰብ ቃለስ ክእል ብኸሙ ኖ ሰላማዊ ኣገባብ ቃልስ እንታይ ንፈላለና መሲልካ ምስ ኢሳያስ ማንም ሰብ ዘተ ይደልኒ ዘተ ንሕገር ተሳዒሩ ማለት ኢሳያስ ካ ኣብ ዘተ ቁርብነት ኣይገብርን ኢኻ ሰላማዊ ኣገባብ ቃልስ ግን ብጌጋ ኢና ንርድኦ ደለና ሰላማዊ ኣገባብ ቃልስ ኮ ዝንገብሮ ደለና ኮ እዩ እዚ በዓሉ ምልዓዓል እዩ ሰላማዊ ሰልፊ ትወፅእ ከለካ ባእስሎ ጎነፅ ኣሎ ትህረም ኢኻ نت هزبخا على عيلكا إخا تسلموا أقوى قالس إزين بر مسياس مزتاي ومسيجرف مزتاي أيقونن نهزبخا من العال بسلموا أقوى بجير كان تجي تلعالو أما يجرشها قونت كم تسقيلي تبرت تعتق كالي كتعتق نحركون كاجن بيناي من جدي
كم زحج نحنا كايدو لنا قالسي استخيل كحيلك برتك تعدق أي تخيلني خا كبيري نتأوش تعدد الله نحر حيلك تكون هونك إذا أبدأ حدا نتبطات كي حدا نتبطات زاربو زي كل نجارات سلزلو أبز تبليو زلق خمين جمر أو طريق إلى سب 1 to 1 دا كزارب خلنا برا بزحج كزارب أي كلني رديقني سبات جن زتلا علو بجبري سب علو سب بزوع علو زعاتول سب علو أو بزح زجبر سبال أتي ناي 0 ساعات كل سب تصبي جن نحنا جزينا عين طف نهجدف كنرد جزينا عين طف أب أوراجون إزناي religion and regions بحال politica نقدفه because أي صراحة ناني ما نمك أعرف كدل كان إيه زي برزلق نأجوابنا خان انتاي بجونتس إنا بق جونتس كن أوجه لنا قبل علينا إيشاسكو أسر كم زي فتح خنا قرأت فيه نبرهانة خصوصي نمينستر برهانة سي برهانة مني موزبان زي مينستر فاينانس نبره ها هلو برهانة بره مثلا هو عجي أسوسي كلتا خولي تيبولون ود 74 ود 74 عامد كلتا خولي زي بولو دياليسيس تقبر سب أسرات كفتي سبيلو ناتا تابعو هزب إرترا ناتي كلتا خولي ديبولو سامتي عسيرو حجي تسفاق من كتقبرو يبلكو مس إساسي نخلتا خولي دياليسيس تقبر أبعاد ليان نوح زتقمت أسب أمتي خاخت أسر ندحر كيلكا ندحر كم عينة شكانا لكا مس إسياس بقى خنت أفا تراي زلنا أزوم أبزي دق نريهم زلنا قاني شكرت انتهى له مسيلكم بليس زيا حنت فقدوا لي أبزي ميديا مبزعتو تي إرتراوي زي استبللو انتهى مسي أتي أبزناي وياني أيقد فخاني أبزي مسرح نانا قالسي بتعامي مع انقفات أي كحجزوها كنع تبلوس كم زي ما عاد اليوم بلوما أبوتاتنا نحنا كنقبر زلنا ماني تتصحف زلو ما كنا نسمع تفلطوني ماني في بنت تفلطواهم باتي تفلطوهم باتي ماني تتصحف زلو إذا ديجيتال قال زبال انتايم زقبر انتايم تسرحوا 24 ساعة كوفي لهم نحنا خواقعنا زبلن داس واي أبسلستنا نيسياس كم تسأل خير أيو نهجدف كتردو أي تفتن 28 عامة أردي خياقة أجباب قال سقاقاني قونت أو ترايو قونت عند حر تبل كوينكا نعدوش تيخا فرصات بلو مالتي أب كستاين نحر كوينكا خاني أبي أكل أب قلت بتوينكا أبتنا يأكل تخيل أبتم نايت صولو تخينكا أبتم نايت صولو تخيل حاجة انتهي حوسو ساين بل because نحن آمنوا زين فلت نحر كوينا أنا قونت أوي مستوم قونت زامني خيز دلو كل شيء because نسدراي زقتنا اللي حوين دي نمن قتلوته أبدو بزلو نحفتي عندي من تيلوا نحفتي كتيلوا السنة عيكم يلو حوي با تزاز إساس خابس مرة خوين خرية كادي no way كم عينة أشال لما مج قال عادلين بقى قتل كارلوس ما قتل نا إرترا شجر بقونة أو حيلنبر بخمس خلل جبلونا زوم أبناي ويانا خمزينا كمز تقارينا دحار كمزينا دو تتواوينا دو جلز بالي إرترا هاجرة فتيخات لا 295 هاجرات أب عالم الله أتن 293 أبالو دبحورات هاجراتين كلت أبالو دبحورات هاجرات هايكونا إرترا أبتن 293 حنت هاجرة ما نمك غيرازم إرترا عند حر هاجر زي كوينا أمريكا ون هاجر هايكونت نقول مثلا حادي ما نمسك قرم مايكل كجرم مايكل سب سلام غيرو بحكي كم تفي بنزبلته كنبر اندحر دلي ينبر بحق اي غزاني بهايمانوت يزغزادو باوراجا يزغزادو ገለዝ በለኻ ዳግማይ ስደቱ ኸአኒ ስጋዕ ዝኸይድ ከአኽነ ቃለሶይና አይን ለማመጾኒና እስኻይ ኮንካን ወላ ዝኾነ ይቁተበለኻን ህዝቢ ኤርትራ ጣሊያን ፈቲኑ እንግሊዝ ፈቲኑ ግብጽ ፈቲኖም ኢትዮጵያ ፈቲኖም ኩሉ ፈቲኖም ኩሎም ቀቢጾም ህዝቢ ኤርትራ ስጋዕ ሎም ሰርቫይቭ ጊሩ ይነብራሉ እዛ አሚንካ ተቃለስ أي تقالسن كن لما تمشي كذب جزيا قحلفو ودي الله
اوكي قرب راسينا سوري باي تسقمي يلن باي اوكي باي ثانك يو اوكي ويلكم تشاو اوكي حجي كدمدماي عودات حاوي كبكا حسيبني رسكن عخا بحمش دقيقة نحر وديخا نركع نسمع مو هلو كم يمسحون مرحبا عبداتي كم يمسحها بحمش دقيقة تود داديها ولا سابد غزك ويسابد غزك نزام هرش ايش مجمريا غني اللي تعدل ذهب كني خالد قاحرات صرف قديفنا تردينا نزارب برديتينا نزارب زغون نبلو خاني بحقينا نزارب بمسرجي نقرب ولا سمهارون تعقر قرصاني حقن خلا جيزن دحر حقኛ አለ ኮንኪ አባታ አኪብና ህዝብ ድሰምዑ በማስረድ ቢጭብቲ خزارب خيله ስለዚህ after ጉዳይና ኸናቱ እንት ክብሎ ጸንሐ መብከዩ ምሕጁን ተባሂዲው ንመን ክንቀትል አሕዋትና በሐል ነይሩ ግን አሕዋትና ቤለው ጸኒቶም አሕዋትና ይኮናን አቦታትና ከማን ጸኒቶም ስለዚህ ትቢሂል ዝነበረ ቢሂል ነይሩ ኣብዚ ሰዓት ዝኻኒ ጎነስ ክነካይድ እንተኾይናስ ኣበይ ቦታ ኾንካ ጎነስ ክተካይድ እቲ ጸገምና ዘሎ ደፍትሕ ንበሃል ቦታ የለን ቅድሚ ቦታ ማሓዙ ንንሕ ብኤርትራ ክንጠርንፍ ኣይንፈትን ኣቦታትና ብሓቦታትና ቀደም ዝጠርነፎ ብውሕዳት ሰባት እዮም ጀሚሮሞ እቲ ሽዑ ዝተጠቐሙሉ ንሕና ክንጥቀመሉ ክንክእል ኣለና ኣብ ሰዓት እዚ ተዛሪብካ ድመፅእ ለውጢ የለን ክንደይ ሆ ተባሂሉ ወላ ቴሌቪዥን እንተኸድካ ንኩሉ ዘማእከለ ስለ ዘይኮነ ዓወት ኣይምፅን እዩ ንቃልስና ውሽጢ ብዙሕ ነገር ሃሲና እዩ ከምዚ ተገብረ ዶ ተፈንጠረ ዶ እንዳተባሃልካ እዚ ቃልሲ ክበሃል ሚስጥራዊ ቃልሲ ኢኻ ትቃለስ ትኽእል ብዘይ ሚስጥራዊ ቃልሲ ዓወት የለን እዚ ኻ ብውሕዳት እዩ ዝጅመር ከምቲ ዝበሎ ሞኬ ኻ ቃልሲ ክነኣቶ እንትኾነ ተወፋይነት ክህልዎ ኣለዎ زي توفينا ولا حنت خنتساكن بزي مسوات خنتساكن ناي بحق ندعا نحن تقالست خوينا ማለት እዩ ምክንያቱ ገለገለ ሰባት ንሃይማኖትና ዘይንመውት ንሃገር ክንመውት ኢልና ህንጽበዚ ኣነ ብጣዕሚ ገርመኒ ምክንያቱ ሓደ ዘዝሓልፍ ተኸቲልካ ከተሓልፍ ጠጦ ክትብል ኣይግባእካን ስለዚ ኣብ ክንዲ ምፍልላይ እዚ ዓይናትና እዩ ዘይ ከምዚ ከም ንበሃል ሓደ ኢት ክትከውን ኣለካ ناتو بهايمانوتك دمصكا بحنسا تسالك كم حق انا زحازن كله زانا كاثوليك بترسيا مستحصوت اصبين يرهزبي هماكل ايرترا خطس قلنا بحق زحزني ناتو سمت تسوني رم خالص سب كمان حبرتسب مسعبه نير كل حمومي اكم زي تسلامو بينا انا عتسيل كان عتقالسيل كحجي تسيني سياسكتس اوش تهاجر تسالو يلن ግን እንታይ ክንገብር ኣለና ብኩሉ ሓይል ረኺቡለ ስርዓት እዚ ኢትዮጵያ ፍላይ ንዑም ድሕልዎ ሕጂ ጽኒሕሉ ኤርትራውያን ክጸርጎም ይኑ ኩሎም በመሓሩ በገለመለ ክርከብ ሰብኣይ እዚ ክሕለው እዩ እቲ ዕድላት ነዊሕ ግዜ ኣጥፊናዮ ንሕና ንማናጨት ኣጥፊናዮ ካልኣይ ካሰብ ዝሓልም ዘሎ ብተጋሩ ንሕና ኤርትራ ናጽነትና ክንረክብ ወይ ዓወድና ክንረክብኩም ኣይትሕሰቡ እዚ ተፈቲኒ ብዙሕ ነገር ጽሊ ይኮነን ነቲ ሓቂ ግን ንኺዶ ተተቀቢሎም ዳሶም ዳስሙቱና ነይሮም በርናዓና ወላ ሓንቲ ዝገበሩና ይብሉ ትንክሕቲ ኣይንግበሮ ምስ ወደ ሃገርካ ታትኽፋት ትጸብቕ ምስ ወደ ሃገርና ኸይድና ንኺዶ ኣሕዋትና እንዳፈላለኻ ብኸመይ ዳይ መጥቃልሲ ክመጽእ በይናይ ምንጽር እዩ ናይቲ ማልዕ 20,000 ሰዋት ባድመ ተባሂሉ ሲ መንዲ ትፊና መንዲ ኣኪቡ ምፂዎም ከመይ ጌርካ ሕጂ ኣሕዋትካ ትኾኑ ንጸበቦም መሬት ሙሉእ ኢትዮጵያ እንዳወነኑ ከለዉ ንቃልስታትና ዝሰበሩስ ሕጂ ኣብ መቐለ ምስ ተኣከቡስ ኣሕዋትና እንዳበልካ መኻድ እዚ ሸም እያ ለዚ ኣሕዋት እቲ ሓቂ መገዲ ንኺዶ መሰረትና ኤርትራውያን ባዕልና ንባዕልና እምበር ኣብ ሓደ ጎረቤት ለሚና ይኮንና ንቃለስ ነርና እንተኽኢልና ከማንቲ ናይ ሱዳን ክንዕወተሉ እዩ ዝግባእ ነይሩ ከመይ ጌርና ባይታ ንረክብ ምስቶም ተስዮም ዘለዎም ሰዓቶም ከመይ ጌርና ስልክ ንገብር ብኸሚና ክንትስእ ንኽእል ብኢትዮጵያ ቦታ ብልናን ብሱዳን መሬት ተደሪኽካ ኣበይ ኮንካ ትዋጋእ ኣብዚ ኮይና ሚሳኤል ክንሰድድ ኢና ስለዚ ደይ ተኣከብና ኩላና ዘይብል ምባል ዘይኮነ ተኣኪብካ ነቶም ዘለዎ ሒዝካ ከመይ ጌርካ ንፉዓት ባይታ ድፈጥር ዳ እዚ ክሕሰብ ኣሎ እዚኣ ካብ ብሱዳን ተዘብከና መገዲ የለን ነቲ ሓቂ ንኺዶ ናይዚ ደኸመ ሰብ ናይ ዝተኣከበ ሆ ናይ ዝገበለ ወላ ሓንቲ ትርጉም የብሉን ክንደይ ተኣኪቡ ሰብ እንታይ ተገይሩ ንሕሰብ ግዜና ነጥፍእ ኣይንህልኽ
ንግደት ናባና መጽኦም በቃ ነው ሲያስቆጥፉልን አይነት ጸበዝ ዘይመስል ሕልሚ ርእስ ዘይብሉ ምድሪ ታኒካ ማኒካ ይማኪቦም ዘሎ ወላፍቲ ናቶም ፌስቡክ ትሪዎም ኩለው ዝዛረቡ ተንደቅ ንስትዮ ደቅ ተባዕትዮ ናይ ባሓቂ ዝሕዝን ናይ ባሓቂ እዮም እንታይ ርእስዮም ኣበየም ተማሂሮም ኣይርዳእካን ናይቲ ሕብረተሰብ ወላ ሓንቲ ባህልን ናይቲ ሕብረተሰብ ቃልስን ወላ ሓንቲ ኣይወሰድዎም በቃ ኢሳያስ ዝኾነ ኤርትራዊ ኢሳያስ ዝቃወም ከዓ ትግራዋይ እዚኣ ታሕልሞም ክንደይ መንእሰይ ተቐዚፉ ክንደይ ኣሕዋት ቀቢሩ መፂ ክንደይ ተኸላኺሉ ወራራት መፂ ብዚ ሕጂ ዓጋመ ኩሉ ናብ ሓቂ ዝሕዝን እዩ ንሕና ግን ኣብያ ኣለና እሶም ሲይዛረቡ ኣመሎም እዩ ኣቦታትና ኢሎም ናይ ምሽሕቲ ኮነ ሕያው ኣይትምን ትግራዋይ ኢሎም ነገዲ ባፅዕ ልቢ ትግራይ ዝበልዋ ብዘይ ምኽኒት ኣይኮነን ልቦም ፈሊጦም እዮም ስለዚ ንሕና ንምንታይ ኢና ንጋማጠል ሓኳ ዲ ሓቆፍካ ከመይ ጌርካ ጎረቤት ኬትካ ሓቆፍካ ሓወይ ትብል ደየ እንዳይ ትቃልሲ ክዕወት ስለዚ ነዘረባ ብዘይሕልኩም ርጋት ከዓ ምሕረት የውርደልኪ معلش ساتهم تعرفوا سلز نبوري يعني صحيح ولا من برك مسمهار ترخيبه بنساتهم نحقق خن حقك خالونا مسمهار تزاربكم ابي مصراف جنبير وانا ግን بچبتم ማስረጅን የተዛረብ ኩل ጊዜ ሕጂውን እንተኾነ ናይ ኤሬሳት እንተዳ ናይ ህዝብ ኮይና ኣብዚያ ተቅረብ ሰምሃር ኣነ بچبت ተዛረብ አቅም ህዝብ ዘራበኩም ኣለኹ እዚያ ወዳሕንኩም የቀኒ የለይ እሺ ዓብዳ ቴንክ ዩ ወንጫሬ اوكي جي اخلنا دحر كلتا معلتي يرخبنا حموس يزخون زلو حموس مدبات كلونا ايو سقع حموس يملوم زي تزاربكم اب حموس كنا زاربكم املاخنا حموس سباتي بلنا كوم دما ناي صباح سباتي بلنا انو صبق حساب نيرو بعلو حساب كمهاوين صقا يزبل انا يغني لي انت تغاغي كرم قربتي بمصرافن بزلافن زي كونه بتحتنا خاي لوام ليت يقبرلنا ببزلنا يو ناي فقرن ناي سلامن غزي يمصالنا እግዚአብሔር